بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، پر نور رمضان ءِ اسپیشل ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کنیں۔ گل چاروکاں، ما بچاریں کہ وتی چاگرد ءَ اگر چمشانکے بدیں، بالخصوص رمضان ءِ ماہ ءَ، تو مختلف جاگہ ءَ مارا حقوق العباد ءِ لگت مالی ملی۔ انچو کہ گوستگیں مراگشانی تہا ما حقوق العباد ءِ باروا گیش و گیوار کتگ اتیں، واجہ ءَ گیش و گیوار کتگ کہ حقوق العباد کجام کجام چیزا گوشنتی اور کجام کجام حقوق، بندہ ءِ حقوق اور آئی ءَ جب تک ہما بندہ ءِ جند معاف مہ کنتے تو اللہ رب العزت ہم معاف نہ کنتے۔ حقوق العباد اگر اللہ ءِ حقوق، حقوق اللہ اگر اللہ ءِ حقوق تو اللہ رحمان و رحیم ءَ، ما امید داریں کہ اللہ معاف کنتے، لیکن حقوق العباد ہما ہیں کہ جب تک انسان معاف مہ کا، آ معاف بیت نہ کنا۔ ما وتی چاگرد ءَ بچاریں فی زمانہ کہ جاگہے اگہ یک مزدورے وتی گاڑی گونے اور روگائیں تو آئی ءَ جاگہے دارگ بی بہ رشوت ءِ خاطر، حالانکہ اے درائیں چیز مکمل ءَ، تو اے ہم حقوق العباد ءِ لگت مالی ایں۔ اور پدا ما بچاریں اگر جاگہے گران باہی ایں، اے ہم حقوق العباد ءِ لگت مالی ایں۔ یک جاگہے ما بچاریں کہ ما گوشیں کہ ذخیرہ اندوزی ایں، ایشی سرا ما پروگرام کتا، اے ہم حقوق العباد ءِ لگت مالی ایں۔ یا بعض جاگہ ما بچاریں گران باہی ایں، اے ہم حقوق العباد ءِ لگت مالی۔ الغرض ما وتی چاگرد ءَ بچاریں کہ مختلف جاگہ ءَ مارا حقوق العباد ءِ لگت مالی کیتے۔ اے دروہیں چیزانی بن جو استیں کرپشن ایں۔ کرپشن وت حقوق العباد ءِ لگت مالی ایں۔ تو مئے مرچیگیں مراگش ءِ سرحال کرپشن ءِ درگت ءَ۔ اے موضوع پمشکا ایر کنگ ءِ سبب ہمیش ایں کہ ما وتی چاگرد ءَ بزانیں کہ باز انچیں گناہ ایں، انچو کہ گوستگیں مراگشاں واجہاں گپ جتگ کہ باز انچیں گناہ ایں، آ گناہ ما کنگ ءَ ایں، بلے مارا معلوم نہ ایں کہ اے گناہ ءِ زمرہ ءَ کائگ ءَ۔ مثلاً یک عام لفظے ما وتی چاگرد ءَ اشکنیں کہ چائے پانی، یعنی چاہ وارنگ ءِ زر ءَ بدے۔ تو آیا ای بھی رشوت ءِ زمرہ ءَ کئے؟ گو کہ یک باز مردم گوشن، ای فلانی ءَ وتی خوشی ءَ چہ داتا، خوشی ہما صورت ءَ بیا وت بداں، تو وتا دپاں وت لوڑی کنگا ئے، گڑا آ ترا دئیگے، چہ مطلب اے خوشی نہیں۔ تو مرچیگی مئے سرحال کرپشن ءِ درگت ءَ کہ آیا اے معاشرہ ءِ کرپشن ءَ ما گناہ سمجھے نہ سمجھے؟ اور رمضان ءِ ماہ ءَ انچو کہ گوشگ بی کہ اگر ہر نیکی ءَ 10 نیکی بیاں، گڑا گناہانی بھی دو گناہ جو استیں گناہ لکھگ بینتے۔ تو مئے مرچیگیں سرحال ءِ سرا من گپ و تران کنیں۔ منی ہمراہدار واجہ شیخ ذاکر زامرانی ایں۔ واجہ وتی مراگش ءَ من وش اتک کناں۔ اور واجہ یک اسلامک اسکالر ایں، جامعہ یونیورسٹی، مدینہ یونیورسٹی ءِ گریجویٹ ایں۔ اور واجہ شریعت ءِ حوالہ ءَ وتی مطالعہ کتا، درس و تدریس ءِ شعبہ ءَ وابستہ ایں۔ اور خطابت ءِ ماشاءاللہ ہب چوکی ءِ مسجد ءِ تہا جمعہ اور خطیب ہم جمعہ۔ اور ایشی ءَ چہ ابید واجہ انی وتی ایم فل ءَ کنگا ایں اور قرآنی آیتانی حوالے چہ، اے حوالے ہم ما واجہ انشاءاللہ کوشش کنیں کہ مارا وقت رسیت گپ جنیں اے تھیسس ءِ حوالے۔ اور پدا یک دگی، جو من بگوشاں کہ وشی واجہ گنا اے وڑے کہ واجہ شہید شیخ مجیب الرحمن زامرانی صاحب ءِ گوارزتکے۔ منی وتی پرسنلی باز یاد وابستہ ایں واجہ گنا، واجہ شیخ مجیب الرحمن زامرانی صاحب گنا۔ پدا وش بی، پرچہ کہ واجہ موقع بہ موقع مارا وقت داتا، وش اسٹوڈیو تہا آتکا اور مرچی ما ذاکر ءَ گندگیں وتی میان ءَ، تو مارا باز وشی ایں کہ شاید واجہ یاد ہم تازہ بیتیں۔ سجن چہ پیسر واجہ شمارا وش اتک کناں وتی مراگش ءَ کہ شما وتی گام گوں ما شات کتن، گوں ما ہمراہداری کت۔ انچو کہ من گو کہ مئے مرچیگیں سرحال کرپشن ءِ درگت ءَ۔ من لوٹاں کہ تو قرآن ءِ تہا بھی المی ءَ کوئی چین چیزے مئے معاشرہ ءَ نیست کہ تہا قرآن ءِ توکا یہ ذکر موجود مہ بی، پرچہ کہ مئے عقیدہ قرآن ایک ضابطہ حیات ہے۔ تو مارا سداں چہ پیسر ریفرنس ہم قرآن ءِ نیمگا رویں، قرآن ءِ درگت ءَ مارا چے گوشگا ایں؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ ڈاکٹر صاحب، درستاں چہ ساری من تئی شکریہ ادا کناں، منتا گراں، لک منتیں تئی کہ تو تعریفی کلمات ادا کو۔ اللہ تبارک و تعالی چہ ہمیں دعا کناں کہ اللہ تعالی شانی مصداق من بہ بنائینی۔ آمین۔ اور درستاں چہ ساری وتی موضوع توکا روگا چہ ساری یک چیزے من ضروری سمجھاں کہ آہی سمجھے وضاحت کنگ اور آہی گیشینگ المی، پرچہ کہ آہی گیشینگا گوں مارا سمجھا کہ موضوع سمجھے اصل مول و مراد سمجھا کایاں۔ درستاں ساری ما اے چیزا بہ سمجھے کہ اسلام یک نظامے، صرف یک دینے، اے وجہ نہیں کہ آ مارا عبادت طریقہ ہے، صرف نماز، روچگ، زکوٰۃ، ٹھیک ہے نا؟ بلکہ اسلام یک ہنچیں شاملیں و کاملیں یک نظامے، کوڈ آف لائف، ضابطہ حیاتے، کہ آ یک آفاقی نظامے مارا داں، صحیح۔ یونیورسل یک سسٹمے مارا داں، ٹھیک ہے نا؟ یک کمپریہنسو یک سسٹمے مارا داں کہ آہی توکا زندگی ہرچی کہ جیڑہ ہستاں، چاہے آہانی تعلق انسان معاشی زندگی ءَ بہ بی، یا آئی سیاسی زندگی ءَ بہ بی، ٹھیک ہے نا، یا آئی فائنینشل زندگی ءَ بہ، یا آہانی ہرچی حق و حقوقاں، رائٹس ہستاں، سمجھے، حقوق ہستاں، یا ریسپانسبلٹی، ذمہ داری ہستاں، ٹھیک ہے نا، اسلام درستینانی متعلقہ مارا رہنمائی داں۔ بلا شبہ ادا واجہ کہ تئی ناکو شہید شیخ مجیب الرحمن صاحب قول اکثر آئی ءَ گپ جتا اور ما اکثر کوٹ کتا اے قول واجہ نام ءَ چہ کہ واجہ گوشتا کہ اسلام بیت اللہ اور بیت الخلاء درمیان ہر چیزے کہ درستاں مارا سوج دنت۔ سوج دنت، بالکل۔ اور ہمے مطابقہ انچو کہ تو اے گپا جنگ ءَ، سلمان فارسی رضی اللہ تعالی عنہ یک جلیل القدریں صحابی، آ گوشی کہ منی کرا مشرک لہتے اتک، منا گوشت، ہمے واقعہ حتی ماشاءاللہ، ما لقد، ہمے پیم سنا۔ جی بالکل، آ گوشی کہ لقد علمکم، منا مشرکاں گوشت کہ لقد علمکم نبیکم کل شیء حتی الخراء۔ منا شگان جت، یک شگانے، یک طنزیہ اندازے گوشتے کہ شمارا شمئے نبیاں من اشکتا درستیں چیز سکارتگا، یہاں تک کہ قضائے، سمجھے، حاجت آداب و اصول سکارینتگا۔ تو سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فخریہ اندازے گو، اجل، بالکل، سمجھے، یہ مئے سک فخرے، ٹھیک ہے کہ مئے ہما دین ہے کہ آ مزن مزنیں مسائل وتی جاگہ، مارا کسان کسانیں مسائلانی توکا ہم رہنمائی داں۔ تو سلمان فارسی رضی اللہ تعالی، اجل لقد نہانا ان نستقبل القبلة لغائط او بول۔ سمجھے، اسلام مارا یہ چیزا منع کتا کہ ما، سمجھے، پیشاب، سمجھے، حالتا قبلہ طرفا وتی دیما بکنیں۔ ولقد نہانا ان نستنجی بالیمین، ما وتی راستیں دستا چہ استنجا بکنیں۔ ولقد نہانا ان نستنجی باقل من ثلاثة احجار، مارا اے ہم منع کتا کہ ما، سمجھے، سے سنگا چہ کمتے یا سے ڈوکا چہ کمتے، سمجھے، استنجا بکنیں۔ ولقد نہانا ان نستنجی برجیع او بروث، کہ بعظم، کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا ہمے چیزا ہم منع کو کہ ما چہ ہڈا یا کہ ہمے گوبر کہ استا، لیڈ، جانورانی پیشاب، اشان چہ استنجا بکنیں، پرچا کہ جانورانی کسے پیشاب استا نجسا۔ ناپاک۔ اور باقی جہاں تک ہڈ تعلق ہے، آ جنانی خوراک، انچو کہ حدیث آتکا۔ تو اسلام درہیں چیز گیشینتگا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے چیز ہم واجہ فرمانے کہ ما بقی شیء یقربکم الی الجنة ویباعدکم من النار الا وقد بین لکم۔ چوشیں ہچ وڑیں چیزے پش نہ کپتا کہ آ شمارا جنت طرفا، سمجھے، نزدیکی بداں، جنت طرفا برسینی و جہنما چہ دور بکاں، الا وقد بین لکم، مگر کہ آ شمئے واسطہ بیان کنگ بوتا۔ صحیح۔ تو دومی شی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق شی کہ آئی کہ میسج کہ استیں، آئی میسج آفاقی میسج ہے، انچو کہ ما گپ جا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ساری ہرچی کہ انبیاء اتکگاں، رسول اتکگاں، آ محدودیں زمانگانی واسطہ، لمیٹڈ ٹائم اتکگاں، محدودیں مدتے واسطہ، یک مخصوصیں قومے واسطہ اتکا۔ لیکن رسول اللہ ءِ میسج کہ استیں، آئی رسالت، آئی پیغام یک آفاقی، یونیورسل اینڈ کمپریہنسو، جامع و شاملینے کہ آ درستیں تا قیامتا یک مردمے کہ سمجھے آئی واسطہ صالحیں، شریں۔ تو ہمے بابتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ کان کل نبی یبعث فی قومہ خاصہ وانا بعثت لکل احمر و اسود، کہ چہ من چہ ساری ہرچی انبیاء اتکگاں، ٹھیک ہے نا، آ مخصوصیں قوم و قبیلہانی طرفا اتکگاں، مخصوصیں وقت ءِ توکا اتکگاں، لیکن منی پیغام، سمجھے، آ درہیں مردمانی واسطہ ہیں، ہر یک سیاہے، اسپیتے، سہرے ہستیں، درستینانی واسطہ، یعنی آ یک مخصوصیں وقتے واسطہ نہیں، یک قومے قبیلے واسطہ نہیں، آئی توکا درہا شامل ہیں۔ تو اے شامل نظام کہ اللہ تبارک و تعالی مارا داتا، اے شامل نظام توکا اللہ تعالی صرف مئے عبادت خیال ایر نہ کتا کہ صرف مارا عبادت سمجھائینتگا، بلکہ اللہ تبارک و تعالی عبادت ہرچی معاملات استاں، آہانی ساتھ ساتھا اللہ تبارک و تعالی مارا، سمجھے، تجارت معاملات سکارینتگاں۔ سمجھے، وقتے ما حدیثاں پچ کنے مارا تجارت باب رسی، بیوع باب بلائیں رسی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی تعلیمات چا گیشینتگاں۔ مارا جنگ طور طریقے رساں کہ جنگ اصول و آداب چیاں۔ مارا قیادت طریقے رسی کہ قیادت چونی بی۔ لیڈرشپ ءِ مارا اسکل سکارینگ باں کہ لیڈرشپ ءِ اسکل چون باں۔ لوگ توکا گوں وتی جن و چکاں، سمجھے، گوں وتی فیملی ءَ، چاگرد ءَ تی معاملات چون بباں، لہذا اسلام ءِ درستینانی طرفا مئے رہنمائی ءَ کن۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تو جی ہاں۔ ہمیں کرپشن ءِ حوالہ۔ جی ہاں، نوشے کہ ایشاں ما کرپشن ءَ وڑا دیں، وقتی کہ اسلام مارا درہیں چیزانی طرفا رہنمائی کن، تو ما اے چیزا چاریں کہ آیا اسلام ءَ کرپشن ءِ حوالے ءَ چیزے مارا تعلیمات داتا یا نہ۔ چونکہ ما وت اے اعتقاد ءَ ایر کنیں، یقین ءَ ایر کنیں کہ اسلام ءِ تعلیمات ہر زمانگ و ہر، سمجھے، علاقہ و ہر وقت واسطہ چی انت، صالح انت و کامل انت۔ تو آیا اسلام ءَ مارا اشی بارے چیزے گوشتا یا سرپدی داتا، مئے رہنمائی کتا؟ تو اسلام شیں کہ درستاں چہ ساری کرپشن ہرچی کہ تعریف ہیں، جدیدیں دور توکا وقتے کہ ما کرپشن لفظ ءَ اشک کنیں، مئے ذہن توکا ہمے کرپشن کہ مئے ملک توکا بوگا یا مئے چاگرد توکا بوگا ہیں، ٹھیک ہے نا؟ لیکن اسلام توکا تو وقتے کہ کرپشن چارے، تو کرپشن مفہوم اسلام توکا سکیں وسیع مفہوم ہے۔ ٹھیک ہے نا؟ آ صرف مالی کرپشن ءَ تو محدود نہیں، اے کرپشن کہ ہنو، ٹھیک ہے نا، ایشی ءَ ما گندگا ہیں، ایشی بارے اشکنگا ہیں، ہم مالی کرپشن بارے ہیں۔ ٹھیک ہے، الفساد المالی اسلام توکا گوشنتے، اور کرپشن اسلام توکا فساد گوشن، خرابی، بگاڑ، ٹھیک ہے نا؟ یا حق تلفی تو آئی ءَ گوشت کنے کہ یک مردم حق ءَ تو تلف کنے، حقوق العباد ہے۔ تو اسلام ءَ لہذا کرپشن تعریف توکا ہرچی کہ حقوق العباد جوانب ہستن، جانب درہا سمجھے اش توکا مان کتگا۔ صحیح۔ اے نہیں کہ تو صرف یعنی یک مردمے مال جت، سمجھے، ای مالی حق جا، تو سمجھے کرپشن کو نہ، بلکہ یک مردمے تو عزت سرا حملہ کو، یا یک مردمے سمجھے تو جائیدادانی سرا حملہ کو، یا یک مردمے سمجھے تو قتل کو، ای سرا ظلم کو، کجام وڑیں ظلمے کو، ٹھیک ہے نا، کجام طریقے تو ای حق جا، سمجھے، آ درہا سمجھے آ کرپشن توکا کائیں۔ اور کرپشن اسلام توکا سرزنش باز بوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ فرمانے کہ الراشی والمرتشی، سمجھے، کلاہما فی النار۔ اور یک روایت توکا رائش الفاظ ہستا کہ الراشی والمرتشی، رشوت دیوک اور زوروک دوئیں جہنمی ہیں، ٹھیک ہے نا؟ اور دگہ یک روایت توکا رائش الفاظ مت کگا۔ رائشہ چہ مراد ہما درمیانی مردم واسطہ کہ ما مڈل مین گوشت کنیں، ٹھیک ہے نا؟ آ رشوت دیوک و زوروک درمیانا، ٹھیک ہے نا، ہما کردار ادا کن، ٹھیک ہے نا، ہما پول ہیں کہ دوئینانی درمیانا سمجھے ڈیل کنائینی یا ڈیلر، سمجھے، آئی سرا ہم اللہ تبارک و تعالی سمجھے جہنم ءَ سمجھے آہاں وعدہ داتا کہ آہانی واسطہ جہنم ہے۔ تو کرپشن ایک ہنچیں ناسوریں، یک ہنچیں بیماری ہے کہ کرپشن ہرچ معاشرے توکا بہ بی، ٹھیک ہے نا؟ درستاں چہ ساری ایشیں کہ کرپشن ءِ مارا اسباب زانگ لوٹاں کہ کرپشن بی چے واسطہ، وجہ چی ہے؟ ٹھیک ہے نا؟ کرپشن وقتے تو وجہ چارے تو آئی بنیادی وجہ شیں کہ انسان ءِ سمجھے توکا وقتے کہ آخرت ءِ خوف، ٹھیک ہے، ترس، ٹھیک ہے، نبی اللہ تبارک و تعالیٰ ءِ سمجھے حاضر و ناظر بوگے، سمجھے آئی توکا ذہن توکا ہم کنسپٹ پیداک نبی کہ اللہ تبارک و تعالیٰ ما ہرچ عملے کنا من گندگائیں، تو اے کرپشن ءِ اسباب چہ یک اہمیں اسباب ہے۔ پرچہ کہ یعنی اسلام ما شے پیم گوشیں کہ، جی ہاں۔ تقوی نہ کنگ، جی ہاں۔ جو ہستیں، آ ترا، جی ہاں۔ کرپشن ہے، چی کہ تقوی خوف خداوندی، جی ہاں۔ اگر خدای خوف تی دل توکا ہستے، لا محالہ تو دا برا سوچے کسی حق تلافی کنگا، کسی رشوت دئیگا، کسی مالی معاملات غصب کنگا، اس طرح دزی و ڈونگی ترا خوف کہتے۔ جی ہو، بالکل۔ تقوی ایشی کہ تقوی یک ہما چیزیں کہ وقتے کہ انسان توکا کہ انسان چیزیں چہ داریت۔ تقوی تو گوشت کنے یک واضح ہے کہ ترا اے چیزاں چہ داری، اے چیزاں دار، یک انچیں محرکے کہ آ منع کنت ترا اے چیزاں چہ، ٹھیک ہے نا؟ تو آئی اسبابانی توکا تو اے چیزاں گوشت کنے کہ درستاں چہ ساری عقیدہ پختہ بوگ نا آخرت سرا، پرچہ کہ آخرت عقیدہ یک ہنچیں عقیدہ کہ انسان سمجھے، انسان توکا پکا بہ بی، پختہ بہ بی، مضبوط بہ بی، تو انسان باز غلطی چہ بچی۔ آ زان کہ یک روچے من اللہ تبارک و تعالی کرا پیش بوگی ہیں، صحیح۔ منا جواب دیگی ہیں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقاعدہ تشبیہ دا مفلسیں مردم کجام ہیں۔ ٹھیک ہے، قیامت کے واجہ فرمائے گا، تدرون من المفلس؟ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کا، واجہ فرمائے گا، تدرون من المفلس؟ صحابہ نے جست کہ شما زانے مفلسیں مردم کے ہیں؟ و صحابیاں سمجھے کہ آ ہرچی کہ وتی معاشرے توکا کجام سمجھے، چے مفلس سمجھے، ہما بارے گوش، آ گو کہ المفلس فینا من لا درہم له ولا متاع۔ مئے توکا تو مفلس ما ہمائی سمجھے کہ آئی درہم و متاع و مال و دولت نیست نا۔ مال و مڈی مبی۔ جی ہاں، بالکل۔ تو واجہ فرمائیں کہ المفلس من امتی، منی امت توکا مفلسیں مردم ہما ہے کہ من یاتی یوم القیامت بصیام و زکات و صلاۃ۔ سمجھے؟ نیکیانی سمجھے کوہ آئی بڈایاں کہ نماز ہے، ٹھیک ہے، روچگے، زکات ہے، کجام حالت ءَ کہ قد یأتی وقد شتم ھذا، ہمے حالت ءَ کہ یکے ءَ سمجھے زائی داتا، بدی گوشتا، ٹھیک ہے نا؟ و اکل مال ھذا، یکے مالی وارتا سمجھے، و سمجھے سفک دم ھذا، سمجھے یکے آئی خون ریتکا، فھذا یؤتی من حسناتہ و ھذا یؤتی من حسناتہ، ایشی ءَ ہم آئی حسنات دیگ باں اور دومی مظلوم ءَ آئی حسنات دیگ باں۔ فإن فنیت حسناتہ، وقتی کہ مردمے سمجھے ظالم حسنات و نیکی ختم با، ٹھیک ہے، واجہ فرمائیں کہ فطرح من خطایاہم، ہما کہ مظلوم آہانی گناہ پدا ہمی سر لڈگ با، ثم یطرح فی النار، پدا آسا چگل دیگ بی۔ تو یک مردمے چاری کہ آخرت توکا اے چیزانی من جست بی، من سزا رسی، ٹھیک ہے نا؟ تو آ اے چیزاں چے حتی الامکان کوشش کن سکے من بہ بچاں، ٹھیک ہے نا؟ باقی دگہ یک ایشن کہ مال و دولت سمجھے غیر منصفانہ تقسیم، ٹھیک ہے نا؟ کہ مال و دولت تقسیم اللہ تبارک و تعالی انسان وتی نائب کتا، ٹھیک ہے نا؟ اللہ تعالی مال وقت داتا، مال ذاتی ملکیت نہیں۔ وقتے انسان مالا وتی ذاتی فردی ملکیت سمجھی، تو سمجھے آ پدا گڑا کرپشن وڑیں سمجھے خرابیں چیزانی توکا فساد و سمجھے دھندا و بدعنوانیانی توکا روتے۔ وقتی کہ آ سمجھی کہ مال اللہ ئیگے، من اشی جست کنگ بی، تو آ مال توکا سمجھے یکے و آئی تقسیم شر منصفانہ طریقہ یا کا، دومی سمجھے آئی توکا درہیں چیزاں چاری کہ آیا اے مال سمجھے یک شریں طریقہ یا خرچ بوگا یا خرابیں یا، ٹھیک ہے نا؟ تو اے یک ہم ہنچیں فیکٹرے کہ آ کرپشن سمجھے چے بوگے سبب ہیں زیادہ۔ پرچہ تقسیم توکا وقتے کہ ناانصافی بو تو ہمیں وڑ بی۔ اور جی، جی۔ جی ہاں۔ تو ہمیشی کہ اسلام پدا درہیں چیزاں چہ منع کہ اسلام وقتی کہ ترا مال آتا، اسلام نہ کہ مال تئی، مال ملکیت اللہ ہے کہ ترا اللہ وتی نائب کتا۔ اے مالا تو شریں طریقے یا ہما حقیں راہ کہ ہستاں، سمجھے، راہ و راہبند، ہما راہ و راہبندانی توکا کو شریں طریقے یا خرچ بکا، ٹھیک ہے، ہمیں چیا کہ اللہ تبارک و تعالی قیامتا منا باز پرس کن ایشانی متعلقہ۔ صحیح۔ واجہ ادا یک چیزے ما وتی معاشرہ گندیں کہ یک لفظے ما استعمال کنیں کہ سفارش۔ جی ہاں۔ فی زمانہ اگر ما نوجوان گوشیں کہ تو کاری واسطہ برو اپلائی بکا، گوشی منا سفارش گون نے۔ اور بیت کا کہ یک حد تک آئینی ہم گپ درست ہے، یا تو یک جاگہے برو کہ یک ادارے توکا یک کارے ترا کنائینگی بی وتی، سرکاری ادارے توکا تو لوٹے کہ وتی یک کارے، یعنی آئین ذمہ داری سرکاری ادارے کہ تی کارا بکنا، مثلاً سرکاری ہسپتال ہے، سرکاری دفتر ہے، اودا تی کارے کہ پستا تو گوشی یار منا سورس گون نہیں، یعنی سفارش منا گون نہیں۔ جبکہ ما چاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ کہ یک زالبولے اتک آئی دست ءِ برگ ءِ حکم داتا تو سفارش کنگ بیت۔ تو مشہور حدیث ہے، اللہ نبی فرمائیں کہ شمار چہ گوستگیں قوم ہمیں پیم وبال شکار بیتگا۔ اگر اے فاطمہ جاگہ فاطمہ بنت رسول بھی بیتے تو آئی ہم ما دست برگ ءِ حکم داتگا اگر آئی دزی کتگا۔ اے تو دو سوال منی ذہنا کہ یکی تو ایشی کہ مئے معاشرہ اے مرض ہستے، ما سفارشی مرض مارا لاحق ہے۔ اور بعض انچیں جاگہے تو بغیر سفارش کاری بیت نہ کا۔ قابلیت تی توکا ہمینچو بی، لیکن ترا سفارش گون نہیں، تی کار بیت نہ کنتے، تو دیم روی کت نہ کنے۔ تو ادا بطور مسلمان مئی چے ذمہ داری بیگ لوٹی، گڑا مارا چے کنگ لوٹی، ما کجا چے راہشونی بزیری؟ ای بھی کرپشن ایک قسم سفارش، جو کہ ما سمجھتگاں اے گپا۔ یکی تو اے۔ دومی کہ ہما مردمے کہ حق تلفی بیگ ءَ، ظاہری ہبرے آئی نیمگا چہ یک ریئیکشن در کیت، یک نفرتی بیت ہما مردمانی واسطہ کہ آیاں سفارش ذریعہ سلیکشن بیتا، این توکا قابلیت یا لیاقت نہ بیتا۔ تو آ مردم نوں چو بکنت، آئی واسطہ چی اسلام گوشیت؟ جی، اور سفارش کہ ہم رشوت و کرپشن ہما سفارش وقتے یعنی وتی ہما غیر محل توکا بیت کہ جائزیں طریقے یا سمجھے وقتے کہ ما بی یا سفارش ہم کرپشن سمجھے یک قسمے و کم سمجھے آئی یک شاخے تو آئی گوشت کنے، یک برانچے گوشت کنے۔ تو دوستاں چہ ساری چہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا بھی یک انچیں واقعے آرگ بو، انچو کہ تو آئی طرفا اشارہ دات، بنی مخزوم یک قبیلے ہستیں عربے، سکے معروفیں، یعنی خاندانی قبیلے تو گوشت کنے، ہم سردار فیملی و خاندان، کہ آہی یک جنینے فاطمہ، آہی دزی کو۔ تو دزی کنگا چہ بعد چونکہ اسلام ایشیں کہ آئی سرا حد جاری کن، تو مردماں اے چیزا ترسے کہ اگر آئی سرا حد جاری بہ بی، ٹھیک ہے نا، قبیلہ والے ہمیں پریشانی لاحق بو کہ آئی سرا حد جاری بہ بی، تو مئے و پونز بزاں برگ بو نا۔ ما چوشیں خاندانی مردمے، قبیلہ والا مردمے، ذات والا مردمے، نسب والا مردمے، اگر مئے جنین سمجھے سرا حد جاری بی تو مئے واسطہ یک بلاہیں بے شرمی گپے، بے عزتی گپے جا۔ تو شانی ذہن توکا ہمے ات کہ یہ بارے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ کہ واجہ سکے محبوبیں صحابی، حب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی گوشگ بو کہ واجہ محبوبیں دوستیں صحابی ہے کہ واجہ کرا سفارشی سمجھے ہمائی راہ دیں۔ بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی سفارش کم بزوری تو نرم بہ بی۔ تو وقتے کہ اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ راہ اش دا، تو واجہ وقتے کہ گپ اش کتا، حدیث کہ فقد تلون وجهه صلی اللہ علیہ وسلم، واجہ چہرہ رنگ بدلت۔ ٹھیک ہے نا، گپ بھی کہ اشکو سفارشی۔ اور واجہ ہمیں گوشت کہ اتشفع فی حد من حدود اللہ، یا اسامہ، اتشفع فی حد من حدود اللہ، یا اسامہ، تو اللہ تبارک و تعالی حد و حدوداں توکا سفارش کارے؟ پرچہ کہ اللہ تبارک و تعالی حد و حدود کے وقت ثابت بوتن، گڑا انتو کا سفارش نہ چلی۔ اور حد و حدود ہما کہ آنی متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ حدیث توکا کہ وحدد حدودا فلا تعتدوها۔ اللہ تبارک و تعالی یک حد ایر کتا، باؤنڈری ایر کتا، ٹھیک ہے نا؟ ہما گردیں پل ایر کتا کہ آہاں سمجھے شما آہاں چہ دور مکنے، آہاں پامال مکنے، آہاں لگتمال مکنے۔ تو اللہ تبارک و تعالی گوشتے حد و حدوداں توکا سفارش کارے۔ واللہ سمجھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسم ہوا کہ لو ان فاطمة بنت محمد سرقت لقطعت یدها۔ ٹھیک ہے نا؟ اگر منی چوک، منی جنک سمجھے، منی جگر ٹکر فاطمہ بنت محمد ہم دزی بکتیں، آئی دست ہم من گڈتگ۔ پرچا کہ قانون یک انچیں چیزے کہ قانون موت وڑا ایں۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ القانون مثل الموت۔ سمجھے؟ قانون موت وڑا ایں کہ آئی چہ کس استثناء نہ ایں، مستثنیٰ نہ ایں۔ قانون درستیں سرا یک وڑا لگو، سیرینے بھی شر، وارینے بھی شر، خاندانی بھی شر، سمجھے، کم درجہ مردمے بھی شر، ہر چوڑیں اسٹیٹس ہے معاشرے توکا بہ بی۔ صحیح۔ ٹھیک ہے، وقت قانون سمجھے دیما برابر ایں۔ ٹھیک ہے نا؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں ثابت کو کہ اللہ تبارک و تعالی سمجھے حد و حدودانی توکا، ٹھیک ہے نا، کہ اودا پامال بوگا باں، اودا سفارش جو من کرا، واجہ حدیث توکا اتکہ کہ آ جنک پدا لوٹائینگ بو، و آئی سر حد جاری بو، ٹھیک ہے، تو پدا رندا توبہ بکو، پدا شریں یک زندگی توکا شو۔ تو گپ مقصد اش ایں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گپ مقصد مول و مراد اش ایں کہ قانون کو وقت کہ بادشاہ چک بھی آئی چہ سمجھے راہ پرار اختیار کت نہ کن۔ اور وجہ ہی ہمیش ایں کہ ما ادا مئے معاشرے توکا جار جنگ بی مدینہ آئیڈیل ریاست، آئیڈیل ریاست، لیکن آ آئیڈیل ریاست جو کرد بطور حکمران ادا کنگ لوٹی، آ وڑا ادا کنگ نہ بیگے کہ ہما مردم آئیڈیل ریاست، آئیڈیل ریاست گپا جنا، آ نزانہ کہ اسوہ حسنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی پسہ آ وتی توکا آرتا اور انچو کہ شما گپ جا کہ قوانین توکا کسا استثناء نیست۔ لیکن ادا ما وتی چاگردا بچاریں کہ ہر مردمی قانون وتی حسابا موڑینی اور وتی حسابا استفادہ کنت قانون چے۔ تو اے حقیقی گپیں کہ اگر یک چیزے حکم ات، گڑا بس آئی چے مارا نہ دیما روگی، نہ آئی چے کمتر کنگی، نہ زیادتر کنگی۔ تو ہما صورتا، یعنی کہ اگر اے پیمیں قوانین انچو کہ واجہ کس استثناء مبی، قانون ہر کسی سرا یک پیم بی، گڑا معاشرہ آئیڈیل بینت۔ اے نہیں کہ تو قوانین وتی حسابا اڈ بکا، پہ غریب دگہ قانونے، پہ امیر دگہ قانونے، گڑا المیہ آ معاشرہ آئیڈیل معاشرہ نہ بی۔ جی واجہ۔ جی ڈاکٹر صاحب، تو اشارہ دا نا، ادا مدینہ ریاست وقتی کہ نعرہ جنگ بی نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ریاست مدینہ ایر کنگا، بنیاد ایر کنگا چہ ساری یک معاشرے تشکیل داتا۔ صحیح۔ معاشرے تربیت کتا، ٹھیک ہے نا، معاشرے تزکیہ کتا۔ ادا تو درستاں چہ ساری زاہ سکارینگ بوگا ایں، نعرہ بازی سوب ایں، اختلاط مرد و جنانی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ریاست اے وڑ نہ بوتا۔ واجہ درستاں چہ ساری سمجھے انسان توکا یک ہنچیں یک تربیتے انسان داتا۔ اور ما شما بچارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت رسول، ٹھیک ہے نا، 23 سال واجہ زندگی ہے، 13 سال مکی دورا، 10 سال مدنی دور۔ مکی دور توکا 13 سال توکا اسلام سرا چنچو سمجھے مہلوک کا بہتان جا، واجہ جند سرا مختلف لقب واجہ دیگ بو، ٹھیک ہے، نام بندگ بو، مسلمانان سرا چونیں چونیں ظلم کنگ بو، شیا چہ باوجود صبر اودا آں کو۔ پرچہ؟ پرچہ کہ اودا یک معاشرے تشکیل بوگا ات۔ اودا یک ہنچیں معاشرے تشکیل بوگا کہ اے معاشرہ مستقبل توکا ریاست مدینہ چلائینیت، مدینہ ریاست قائم کن۔ اودا انسان کردار سازی بوگا، تو ریاست سمجھے قائم کنگا چہ ساری تو اودا کردار سازی بکن۔ تو چاگرد توکا، سوسائٹی توکا کردار سازی بکن، مردماں ہنچیں باکرداریں مردم بیار۔ و ریاست مدینہ ادا کہ دعویٰ بوگا، اے و درا ہما مردماں کہ گوستگیں کرپشن آنی توکا شامل ملوث بوتگاں، ٹھیک ہے نا؟ مطلب شے کہ مستری نوکیں نے، ٹھیک ہے نا، مزدور درا کوہنیں نا۔ ٹھیک ہے نا؟ کوہنیں مزدور ہم برائی جی۔ اور ڈاکٹر صاحب، دگہ تو ایک سوالے طرف منی سمجھے توجہ داتگا کہ ہما سفارش حوالے آ کہ یک مردمے حق جنگ بی، حق تلفی کنگ بی، تو آ چون بکن؟ مثلاً یک مردمے کہ یک آئی حق ایں اودا، ٹھیک ہے نا، آئی قابلیت ہے، میرٹ آئی توکا ہستیں، درہیں چیز ہستن، بلے تنکہ یک جاگہ رشوتے مداں، تنکہ جاگہ، ٹھیک ہے نا، زر مداں، یک سفارشے مچلائنی، تو آ چون بکن؟ تو شے کہ اے حوالے آ اہل علم دو رائے آں۔ شیخ عبدالعزیز بن باز رحمہ اللہ، سعودی سابق مفتی، آ گوشی کہ ہچ وڑا جائز نہیں، تئی حق جنگ بی یا نہ بی، ٹھیک ہے نا، اگر ترا سمجھے رشوت تو ہچ حالا مدے، بلے ترا اللہ تبارک و تعالی آخرت سمجھے تئی بدلہ دا، سمجھے کہ والآخرۃ خیر و ابقی، آخرت سمجھے بہتر و باقی ترین زندگی، آخرت آئی بدلہ دا۔ و شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ و دگی چیزے سمجھے علماء آہانی رائے ہمشی کہ انسان اے حالت توکا کہ وقت حق سرا بی، ٹھیک ہے نا، آئی حق جنگ بوتا، آئی حق کے، ٹھیک ہے، لیکن آ تک یک جگہ زرے مداں، رشوتے مداں، تو آئی جائزیں حق رسگا اے حالت توکا، ٹھیک ہے، آئی مثال ہم مضطر رہ گئے، اضطراری حالت توکا آئی چیزا کتکاں۔ و اے بابت رسول صلی اللہ علیہ وسلم ایک حدیث ہم آورتگ کہ حدیث سند صحیح ہے کہ واجہ کرا یک ہنچیں مردمی ات زری لوٹے، مالی لوٹے کہ واجہ زان کہ اے دیگ حقدار نہیں، بلے واجہ دات۔ تو وقتی کہ مردم شو، گڑا حضرت عمر رضی اللہ تعالی عنہ روایت ہے، اوشی کہ مردم کہ شو واجہ پدا مردم سمجھے پورا بلا کو کہ مردم سمجھے آس بڈا کنگا روگا یا انچیں واجہ الفاظ ادا کو آئی بارے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ کو تو گڑا واجہ چیا داتا؟ ٹھیک ہے نا، حق کے نا مال تو مداتے۔ واجہ کو ہمیں واسطہ داتگا کہ تاکہ یہ چیزاں مہ سمجھے کہ محمد بخیل ہے۔ ما ہمے نام سمجھے، چہ ایک من دوست نہ بوتا کہ محمد سمجھے بخیلی ہم چی بی، ٹھیک ہے نا؟ حالانکہ آئی حق نہ بوتا۔ تو اشیں کہ حالانکہ ادا آئی حق نہ، بلے واجہ سمجھے کرا یک ہنچیں چیز ہستا کہ پدا اے چیز معاشرے توکا محمد بخیلی مردمے۔ بلے واجہ ادا دو چیز ہے نا، یکی تو رشوت دیگ وتی کارش کن، یکی سفارش کنگ۔ مثلاً یک ادارے توکا منی تعلقات ہستاں، ما یک مردم یک کہ ڈاکٹر صاحب تئی تعلقات ہستاں تو منی گپا بجا تاکہ منی سلیکشن بہ بی۔ کوئی بھی یک ادارے توکا تو من گپ جبئی منی وتی لوگے مردم، وتی لوگے چوکے تو شما شے سلیکٹ بکنے تا۔ کوئی بھی جاب یہ تھا، تو آئی سلیکٹ بیت۔ اے معاملہ ہے ما اصل جو اصل اشیں کہ وقتی کہ آئی توکا قابلیت ہستے، سمجھے، ہما کار توکا کہ روگ لوٹی، آ کار قابل ہیں، سمجھے، آ کار شریں طریقے انجام داتکاں اور آئی توکا میرٹ ہستے، تو اگر اے وڑیں ٹیمہ تو یک سفارشے کنے، شریں سفارش مشکل نہیں، بلکہ شریں سفارش تو اجر ہم رسی۔ صحیح۔ خیریں وقتی سفارشی بھی شفاعت شی عربی تو گوشے شفاعہ، تو آئی توکا سمجھے، انشاءاللہ ترا اللہ تعالی جزا ہم دا۔ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ لیکن انچیں طریقے تو سفارش بکنے کہ آ سفارش جائز مبی، ناحق بہ بی، ٹھیک ہے نا؟ تو اے وڑیں ٹیما قابل نہیں تو بلے آئی کارے پزور ہمیں عہدے سرا ایر کنے، یا تی رشتہ دار ہیں، یا تی سنگت ہیں، یا تی سمجھے دگہ گناہی تعلق ہستے، تو اے وڑیں ٹیما ناجائز بی جائے۔ ٹھیک۔ گڑا ادا ہما دو سوال تھا، ایک کہ تو گو کہ اگر جائز سفارش آئی کے ترا اجر رسی، اور اگر ناجائز سفارش آئی ترا گناہ ملی ہی ملی کہ تو یک انچیں مردم ننداری تا کہ قابلیت آئی توکا نی۔ بلے ہما مردم کہ آئی حق جنگ بیگے، آئی کہ توکا قابلیت ہا، آئی جاگہ مردم نندارینگ بیتا، تو آ بش بش ورگے کہ یار من قابل تا، منی جاگہ ناقابل مردم نندار۔ ظاہر ہے بلے آئی گڑا وتی، مطلب آئی یک ریئیکشن در کے لازمی گپے دلا چے، یا آئی انداز اچے، آئی ایکشن اچے، تو اے صورت آئی چے کنگ لوٹی؟ جی، ایشی کہ تو یک سفارش ہے، ہنچے مردمے مقابلہ کنگے کہ قابل ترین دیما است نا، گڑا اے حالت تو جائز نہیں۔ اے نہ، حالت جائز تو نہیں، ما سمجھے تی گپ الم۔ لیکن ہما مردم حق تلافی بیتا، آئی حق جنگ بیتا، آ وتی دل ءَ یک فکری جیڑی کہ بھئی من جاگہ اے مردم نندارتا۔ آ ریئیکشن تو باز چیز کت کنتے۔ آ مردم ءَ جاں یا دگہ چینے کا۔ تو اے صورت آئی ءَ چی کنگ لوٹی؟ آیا ایشی کہ اے صورت آئی صبر کنگ لوٹی، اللہ تبارک و تعالیٰ کہ اللہ چی کرا کہ اللہ تبارک و تعالیٰ خیر ترین چی ہستے۔ اور دنیا زندگی و آزمائشی ہے نا، اے دنیا حقیقت مال، متاع، دولت، اے صرف آزمائشی، او ہمیں واسطہ کہ هو الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ اللہ تعالیٰ زندگی و موت، زندگی سمجھے دنیا و آخرت بنائینتگا ہمیں واسطہ، یک امتحان واسطہ، تاکہ بزاں کہ شمے توکا شریں عمل کنوک کے ہیں۔ اے دنیا یک آزمائش جاگے نا، ٹھیک ہے نا؟ تو وقت ایشی کہ آ چاری کہ منی حق تلفی بوگا ہیں، تو آ اے چیز سرا صبر بکن، انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ اے اجر ضائع نہ کن۔ اور حق ہنچیں چیزے کہ اللہ تبارک و تعالیٰ حق کے معاملات ہچ وڑا نرمی نہ کن۔ صحیح مسلم حدیث واجہ فرمائیں کہ لتؤدن الحقوق إلى أهلها، سمجھے کہ حقدار آہانی حق ضرور بہ ضرور، سمجھے، دیگ باں، رسینگ باں، سمجھے، الم رسینگ باں، حتى يقاد للشاة الجلحاء من الشاة القرناء۔ یعنی واجہ فرمائے کہ یہاں تک کہ یک بے کانٹیں پسے کہ آ کانٹ والا پسے دنیا جتا، آ بے کانٹیں پساں آئی حق دیگ بی۔ صحیح مسلم روایت ہے۔ یعنی حق کے معاملات اللہ تبارک و تعالیٰ ہچونے جیگ نہ کن۔ اے معاملات بہت سختیں معاملات ہیں۔ گل چرکو ہم بچاریں کہ انچو کہ واجہ گوشگائیں کہ یعنی حق کے معاملات ہچ جاگہ رائگا نہ روتے اور چونئی بلوچی بتلے ہم کہ ناحق کے مردم ہون جو استے چپ جنتے لازم ہوتی بیرا گریتے۔ تو ہمیں چیزاں ما فکر بکنیں کہ ادا تو ما کسی حق تلافی کریں گے مختلف صورت، کسی جاگہ روگیں یا جابا حاصل کنگیں یا کسی مالا پہ ڈونگی پہ دزی زیرگیں، تو قیامت روچا ہما ٹیما کہ اللہ دیما ما پیش بئیں گڑا مئی چی حالت بی؟ یعنی ہما مفلس پیما مئی حالت مبی کہ واجہ فرمائیں کہ یہ درائیں اعمال گونا، نیکی گونا، لیکن یک یک کہ اوتی نیکی ہما مردمان دیگی کہ آئینش حق تلافی کتا، پد آخرتا چون بی کہ ہما مردم حق تلافی کتگاں آیانی گناہ اشی بڈا بینتے، بجائے نیکی گونتا دگرانی گناہی بڈا کتا اور اودا چے دیمتر شو۔ پدا المی آ جہنم ءَ روان دیگ بیتے۔ تو ادا واجہ لہتے چیز مئے دیما ڈسکس کتا، کمو کنکلوژن کنا پدا گپا دیما برا۔ انچو کہ واجہ گو کہ باز جاگہ مجبوری ہستیں کہ آئی بغیر کار بیت نہ کا، تو ادا دو راہ ہیں، یکے گو بالکل اجازت نہیں آ مدنتے، یکے گو کہ اگر مجبوری تو اودا استفادہ بیت کت کا، باقی نی تئی سر ہیں کہ تو کجام نیمگا روئے، اگر نہ دئے و بہتر ہے کہ اللہ رب العزت ترا اشی اجر دنتے۔ باقی محدثینانی رائے دوئیں شمی دیما واجہ ایر کتا۔ پدا واجہ کرپشن مختلف پہلو مئے دیما ڈیفائن کتا کہ کرپشن صرف مال و دولت نہیں کہ فی زمانہ وتی چاگرد گندے، ہر حقوق العباد لگت مالی بزان کہ آ بھی اے زمرہ کہ اتکا سفارش ہم شامل ہے، اتکا مختلف واجہ مثال مئے دیما ایر کتا۔ تو نی ما واجہ ہمیں جست کنیں کہ واجہ ہمے دیما ڈیفائن کو کہ کرپشن ءِ مختلف اقسام ہستا اور جاگہ نہ جاگہ کسے نہ کسے اے چیز ءِ توکا انوالو ہے۔ بلے ادا ما بچاریں کہ فی زمانہ ہمے کہ گوستگیں مراگشاں ما گپ تران کتگا کہ گران بائی ہم کرپشن ءِ یک قسمے توکا کیت۔ تو ادا ما بچاریں کہ باز جاگہ انچو فراوانی ءِ سرا مردمانا خوراک ءِ طلب و رسد ءِ ذریعہ ءَ نہ رسگ ءَ۔ اور یک نیمگا انچیں بزگیں مردم، اور اشی حوالہ ءَ واجہ کسانکیں چمشانکے دا کہ دولت ءِ تقسیم پراپر طریقہ ءَ نہ بیگ ءَ۔ تو ادا اے پیمیں معاشرہ ءِ توکا اور اگر کسے زکات مہ دنت، منی سوال اصل ءَ تحمید پمشکا دراجی گو کہ شما ہم سمجھا بے، واجہ کمو منی گپا سرپد بہ بی کہ من چے گوشگ لوٹگ ءَ کہ اے معاشرہ ءِ توکا تقسیم زر ءِ المی ءَ، ظاہری گپے کس وتی مال ءَ دومی حصہ دار نہ کن، آ وڑ نہ کہ مواخات بہ بی، مدینہ والے نہ، مکہ والے نہ مواخات کو وتی جائیداد ءِ حصہ داتے، ادا تو اے چیز ممکن نہیں۔ تو اے پیمیں معاشرہ ءِ توکا زکات نہ دیگ از نظر من انچو کہ من واجہ کرا سکے کہ زکات نہ دیگ ہم کرپشن ءِ زمرہ ءَ کیت۔ تو اے پیمیں مردمانا از نظر من انچو کہ اے گپ ما سمجھتگاں کہ گڑا دو گناہ دیگ بی، یکے تو زکات نہ دیگ، دومی کرپشن کنگ ءِ معاشرہ ءِ توکا کہ غریب ءَ غریب ءِ حق نہ رسگ ءَ، پرچہ کہ زکات تو غریب ءِ حق ءِ۔ باز جاگہ ما گندیں کہ اگر لین لگتا برائے راشن ءَ غریبانی واسطہ، مساکینانی واسطہ، انچیں مردم ہستاں کہ آیانی روچ، آیانی ماہ ءِ تنخواہ جو استے 40، 50 ہزار ءِ، آ ہم ہمے لین ءَ اوشتاتگا، ادا ہم کرپشن کنگ ءَ۔ تو اے دوئیں پہلواناں واجہ مارا بگوشی جی واجہ۔ جی، وشک، بالکل ڈاکٹر صاحب، زکات ہم، چہ زکات و اسلام یک انچیں رکنے کہ اللہ تبارک و تعالی اسلام ہما عمارت، ہما لوگ، ٹھیک ہے نا، کہ کجام پنچیں پلرانی سرا اللہ تبارک و تعالی ایر کتا، چا پلراں چہ یکے زکات ہیں۔ ٹھیک ہے نا، و آہی منکر کافر گوشگ بی اور آہی سمجھے منکر خلاف جنگ ہم کنگ بوتا۔ ٹھیک ہے نا۔ بلے اشیں کہ زکات اگر یکے نہ دن نا، تو آئی الگ یک وعیدے ہستے، سمجھے کہ والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب الیم، کہ ہر کا کہ سہر و سمجھے نگرہ و زر و مال جمع کنے، ٹھیک ہے نا، اللہ تبارک و تعالی راہ خرچ نہ کنا، ٹھیک ہے نا، فبشرهم بعذاب الیم، پرچا آ اللہ تبارک و تعالی گوشی کہ یک دردناکیں عذابے سمجھے بشارت بدے، پرچا نفلی صدقہ توکا اللہ تعالی عذاب ایر نہ کتا، نفلی ہوتا ہی یک ہنچیں چیزے کہ ترا اللہ اختیار داتا، تو یک عملے نیکیں کنے تو اللہ تعالی اجرا دا۔ تو سزا ہما چیز واسطے کہ تئی سرا یک واجبے سمجھے، اور تئی کرا گنجائش بو، شیا چہ باوجود تو نہ دا، تو حق ادا نہ کت سمجھے، تو سزائے حقدارے۔ تو اے تمہید کہ تو ادا بیان کتگ ڈاکٹر صاحب، اے درہا کرپشن توکا کایاں۔ گران قیمتی سمجھے، قیمت بڑھائینگ، ٹھیک ہے نا؟ اور اسپیشلی رمضان وڑے ماہیا، بابرکتیں ماہیا کہ آ مہلوک ہمیں چیزا اصل سے دومی مجبوری چہ فائدہ چست کنگے نا۔ ٹھیک ہے نا؟ تو دومی مجبوری چہ فائدہ چست کنگ طریقہ ہمشی کہ رمضان مہلوک مجبور ہیں سمجھے، آ کوشش انسان ہمیں بی کہ آ ضروریات سمجھے چیزاں لازم بگی۔ تو اے وڑیں ٹیم با سمجھے موقع چہ فائدہ چست کنن تو قیمتان بڑھانا، اے درا کرپشن توکا، اے حق تلفی ہرچی کہ کیتے نا بالعموم، آ درا کرپشن جز انت، آ رشوت صاحبہ بی، ٹھیک ہے نا، یا کہ ہما مالی کرپشن بی بی، یا کہ کجام طریقے سمجھے بی بی، حق تلفی کجام طریقے رشوت بی بی، ٹھیک ہے نا، اے درا کرپشن سمجھے قسم انت۔ واجہ ادا میں ایک چیز کہ نا زکات نہ دیگ تو یک گپے کہ شما گو حقیقت زکات کافر منکر۔ جی ہاں۔ ما حضرت ابوبکر صدیقہ بچاری منکرین زکات خلاف یہ جہاد اعلان کو۔ اے کسے زکات نہ دا، ما ای خلاف جہاد اعلان کنا۔ حضرت ابوبکر دردانگی گال تا۔ تو ما اے گپیں کہ اگر ایک جاگہ زکات حقدار ہے، مثلاً، ما یہ مثال ہے گنا سمجھانے، شاید تو منی گپا سرپد بے شتر کہ مثلاً یک مردمے دبئی ءَ نشتہ، آئی ءَ 50 ہزار روان دا وتی یک سیادی کرا، بھئی تو منی وکیل ئے، 50 ہزار من ترا داتگا، تو منی طرف ءَ چہ یک مخلصیں مردمی ءَ، مفلسیں مردمی ءَ، مساکین ءَ جو صاحب زکات دئیگ ہمایان ءَ بیتے، تو ہمایان ءَ بدے۔ نی من چون آ مردم ءَ چون کو کہ آئی ءَ آ زر کہ آئی ءَ مفلس ءَ دئیگ لوٹگی اتاں، آئی ءَ وتی جیب ءَ جتاں۔ مطلب کرپشن کتی یکے تو اے۔ یا آئی ءَ ہما مردم ءَ داتاں جو حقدار نہ، ہما مردم کہ مسکین نہ، ما مثال دا کہ آئی ءَ وتی تنخواہ جو استے ماہ لکھ، 1.5 لکھ روپے ہمائی ءَ داتاں تی۔ تو ادا اے دوئی نیمگا، یعنی آئی وتی جیب ءَ جتاں ہم کرپشنی کو، اور آئی ءَ کہ دگری ءَ زرتاں داتاں کہ آئی حقدار نہ، اے ہم کرپشن ءِ زمرے کہ۔ تو اے ایشانی حوالے چے حکم ہے؟ جی، ایشی کہ اے مردم و ایشی کہ دو خرابی یک جگہ کنگا ہے نا۔ صحیح۔ عربی توکا یک مقولے ہستے، یعنی بتلے تو گوشت کنے، ضرب المثلے کہ حشوا وسوء کیلۃ یعنی یک اے ہما مردم واسطہ گوشگ بی کہ یکے نا و خرماگ بہا بکن، دومی کلو توکا ہوں کمی بکن۔ یکے کہ ہمے نا و خرماگ بہا کنگ جند خرابیں نے، کوالٹی والا نائے نہیں۔ دومی پدا ہمشی وقتے کہ کلو کن وزن کن، سمجھے، ہمے وزن توکا ہوں کمی بیشی کن، یعنی دو خرابی یک جگہ کنگا ہے نا۔ تو اے وڑے ظاہر ہے کہ معاشرے توکا اے چیز سزا ہم گیشتر بی، ایشی سزا ڈبل بی۔ یکے کہ تو دومی شن کہ اللہ تبارک و تعالی سمجھے وقتے کہ ترا وکیل کو، یعنی تئی سرا ذمہ داری ہے کہ تو آہاں حقدارا برسیں۔ یکے کہ زکات مال ہیں، ٹھیک ہے نا، اے عام صدقہ نہ کہ تو آہاں خرچ کرے، اے ہنچے صدقہ ہیں کہ اے سمجھے واجہ فرمائیں کہ تؤخذ من اغنیائہم فترد فی فقرائہم، اے مسلمانانی غنیاں چہ گرگ با، سیریناں، زروالایاں، دولتمنداں چہ گرگ با، و مسلمانانی فقیر و سمجھے مسکیناں دیگ با۔ تو اے ہما مسکین حق ہے، لہذا ترا لازم سر کنگی۔ ایشی کہ تو آئی حق سر ہم ڈاکہ جا۔ ٹھیک ہے نا؟ یکے تو ہما مردم حق سرا ڈاکہ جا کہ آئی سرا اعتماد کو، ٹھیک ہے نا؟ دومی تو ہما غریب حق سرا ڈاکہ جا کہ آئی دیگی تا اور تو نہ داتا۔ ٹھیک، یعنی دوئیں نیمگا جی ہاں، تو گوشت کنے بالکل۔ اچھا، واجہ، میں وتی چاگرد اگر من گپا کنے، بالخصوص سرڈگار بلوچستان من گپا بجنے، تو ادا باز ادارہ انچے ہستاں کہ مثلاً ما شے پہ بگوشیں اسکول ہستاں یا سرکاری انچے ادارہ ہستاں کہ نہ صرف بلوچستان اچے بلکہ پورے پاکستان ہمیں حال ہے کہ گوسٹ اسکول، گوسٹ ٹیچر، بھئی آ مردم جو سے وتی ادارے وقت نہ روگا آیاں، لیکن وتی اٹینڈنس آئینی برابر روگے اور آئینی اکاؤنٹ زر برابر ٹیمے سرا کائے گے۔ اور اے پیمیں مردمانی حوالہ ءَ ما چارتا کہ باز جاگہ علماء ہم شاید، منی مشاہدہ غلط بیت کا کہ علماء باز گپ نہ جن آئی حوالہ ءَ چے کہ مطلب ہر بلوچستان ءَ چاہے یا ایرانی بلوچستان بھی چاہے پاکستان ءَ، تو اودا گپ نہ جناں کہ بھئی پیمیں ممبر ہستے ان کرا بگوشن کہ بھئی پیمیں مردم ءَ منی نظر ءَ اشانی تنخواہ حرام ہے کہ آ ڈیوٹی نہ دے گی، لیکن آ تنخواہ ءَ ما پہ ما گرگ ءَ۔ اور انچی بھی ہستاں مردم کہ ما دیتگاں کہ آ تنخواہ گرگ ءَ، آ اسکول ءَ نہ وانینگ ءَ، بلکہ آیانا زمباد گوں آ رواں ڈیزل کشاں کارا۔ تو اے پیمیں مردمانی واسطہ شما چی گوشتا کہ یکے تو دگری حق درتا، آ سیٹے سرا نشتا، قابلیتی نے، پدا کارام نہ کرنگے، ڈیوٹیاں نہ روگے اور زرا ما پہ ما گرگے، اے بھی کرپشن ایک قسم ہستے۔ جی ہو، بالکل ڈاکٹر صاحب، اے کرپشن ہم یک قسمے کہ پرچا اے امانت ءِ توکا خیانت کنگے۔ ٹھیک ہے نا، ترا ہما امانت کہ تئی سپرد کنگ بوتا، تئی حوالہ کنگ بوتا کہ تئی کار وانینگیں گونڈوان، تہ ہمیشی بنیاد ءَ ترا گورنمنٹ ءِ زرن دیگا ایں۔ ٹھیک ہے نا، کہ تو وتی لوگ توکا بنشتین ترا زر داتا، یا یک مردمی تو لوگا بنندی گورنمنٹ آئی زر دن نا، آئی زر ہمیں واسطہ آئی زران دیگا ایں، ٹھیک ہے نا، کہ آ ہمیں زرانی بدلہ ءَ وتی وقتا داں۔ ٹھیک ہے نا؟ لہذا آشیں کہ مپتا لوگا نشتا، ڈیوٹی توکا نہ رو یا کول تئی زمبادے گونو یا دگہ کارے توکا وتی اصل سمجھے ہما مقصدا چے دور اتکا، تو بالکل اے کرپشن و خیانت توکا ایں۔ اور خیانت کنگ منافقانی ایک بلائیں نشانی ہے۔ اور انسان ہے، واجہ فرمائے کہ لا دین لمن لا امانت لہ، آ مردمے سمجھا امانت کنا یہ دین ہچ نیست۔ ٹھیک ہے نا؟ اور منافق ہرچی کہ واجہ علامت گوشتا سیں، سمجھے؟ ہم تو یکی ہمشہ کہ وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، وقت امانت ہے کرا ایر کنگ بے خیانتا کا، امانت کجام قسمے گی بی؟ ٹھیک ہے نا؟ محسوسی امانت بھی، حسی امانت کہ تو یہ گندے یک مردمی تی کرا زر ایر کو، ٹھیک ہے، تو آئین تو خیانت کو، یا تئی سمجھے ذمہ یا یک ہنچے کار جنگ بی، یا یک ہنچے کار تی ذمہ یا ایر کنگ بی، تو آ کار توکا خیانت کنے، اے ہم خیانت توکا زمرہ ہے کہ اے منافق علامت ہے۔ لہذا اسلام اے چیزاں چہ دور ہے، اسلام چیزاں چہ منع کا۔ اور اسلام شنی سرزنش کا، اسلام سمجھے اے چیزاں کنڈیم کا۔ بالکل، ما بچاریں کہ اگر ہر ہما پہلو ہے، اگر میں پوری گپ پہ جب ہمینچو میں گپ بوتا، انشاءاللہ دیما بھی واجہ چہ راشونی زیرے کہ ادا ما بچاریں کہ اسلام ہر ہما بدی ہے کہ معاشرہ خرابی سبب بنگے، آئیے کنڈیمڈ کنگے۔ یعنی ما ادا نام آئی کرپشن داتگیں کہ ما بچاریں جاگہ کہ ما یہ حقوق العباد نام دیں، اگر آئی لگت مالی بیگیں تو آ معاشرہ خرابی پیدا کنگے۔ اگر ما، مطلب اگر مختصراً بچارے کہ توحید اگر کسی خلاف روگے تو بھی آ معاشرہ کا برائی پیدا کنگے، کسی حدیث خلاف روگے، صحیح حدیثانا نزورگے، آ ہم معاشرہ خرابی خلاف روگے۔ تو انچو کہ گوستگیں مراگش مزیگیں گوشتگا، ما واجہ علی زامرانی گپ ءَ تھی کہ ما بچاریں کہ ہر ہما چیز کہ معاشرہ تو خرابی پیدا کنتی، آ اسلام آئی خلاف ہے۔ تو چون اسلام یک انچیں مذہب نبی کہ آ سلامتی یا ٹیررزم مذہب بھی یا انتہا پسندی، اسلام تو ایمنی درس دے گے۔ ہما بگاڑ کہ معاشرت کو پیدا بگی، اسلام آئی کنڈیم کنگے، آئی مکن کنگے، گوشیں کہ اے چیز مبی، اسلام کو اے چیز جائز نہیں۔ تو اے المیہ ما اے گپا سرپد ببیں کہ اسلام ایمنی مذہب ہے۔ نو واجہ ما یک دگہ جستے کنیں کہ واجہ، کرپشن حوالہ ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ ہم چندے واقعہ بیتگا، یعنی مثال شما مارا داتے۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ءِ بی ما کمو اسوہ ادا ما لوٹاں کہ ڈسکس بکنیں، شمی ذہن ءَ کوئی انچیں واقعات کائیگیں کہ جاگے صحابہ آناں کرپشن ءِ حوالہ ءَ کنڈمڈ کتا یا مکن کتا، چونکہ اسلام امر بالمعروف و نہی عن المنکر مذہب ہے اور صحابہ آناں لازمی ہے کہ جو دین نبی کریم صلی اللہ علیہ وسلم بیتا، غائبینان تک صحابہ رسیتا، مارا شمارا تک۔ تو اے درگت ءَ مارا چیزے اگر واقعہ شمی ذہن ءَ کائیگیں مارا بگوشے۔ صحابہ مئے و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ درمیان ءَ ہما پہل و ہما کڑی انت، ہما واسطہ انت کہ آہانی ذریعہ سمجھے اسلام ما رستا۔ صحیح۔ تو لازم آہانی سمجھے زندگی ءِ کار، سمجھے آہانی زندگی ءِ ہرچی کہ رہنمائی اصول انت سمجھے، آ مئے واسطہ ہم نمونہ انت، رول ماڈل ما ہم گوشت کنیں۔ تو ہنچو کہ ما ساریا گپ ءِ ابتدا توکا ہمے چیز ذکر کتگا کہ انسان ءِ، ٹھیک ہے نا، کرپشن ءِ توکا ما باز چیز ذکر، یکے دزی ایں، ٹھیک ہے، یکے تو ناحق حق ءَ کجام وڑا بجنے، اگر نعوذ باللہ یکے عزت ءَ سمجھے تو پامال کنے، ہم اے ہم تو ایک کرپشن ءِ توکا کپتے تو یکے حق تلفی ءَ کنگا ہے۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ تو اے بابت ءَ کہ ما چاریں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی توکا باز ہنچیں مردم واجہ کرا اتکا، گوشتے واجہ مارا پاک بکن، ٹھیک ہے نا، مارا سزا بدے۔ ٹھیک ہے، پرچہ مارا سزا بدے کہ ما سمجھے وتی نفس سرا ظلم کتا، ما اے غلطی توکا، ٹھیک ہے، کپتگیں۔ تو ما اے نہ لوٹیں کہ اللہ تبارک و تعالی مارا قیامت ءَ سزا بدے، ما اے دنیا توکا صفائی لوٹیں۔ صحیح۔ پرچہ آہانی توکا ہما ایمان بوتا، ہما ساری کہ ما گپ جے کہ انسان توکا وقتی کہ ایمان بی، عقیدہ آخرت سمجھے، انسان توکا ہما عقیدہ آخرت چے موجود بی، خوف موجود بی، عقیدہ آخرت موجود بی، ٹھیک ہے، آ اے چیز ءَ زان کہ ما باندر جست کنگ، ما تو اے وڑیں چیز آئی ءَ چونایا مجبور کنن کہ آ وتی گناہ ءَ چہ سمجھے پشتا بر بگردی اور آخرت ءِ سزا ءَ چہ ساری دنیا ءَ کوشش بکن۔ پمے واسطہ آتکگاں واجہ ءِ کرا، آ گوشتہ کہ واجہ ما وتی نفس ءِ سرا ظلم کتہ، لہذا ٹھیک ہے نا، مئے سرا حد جاری بکن تاکہ ما دنیا ءَ ٹھیک ہے نا، آئی سزا ءَ بوریں نو آخرت ءَ سمجھے آئی سزا مارا دیگ بہ۔ مثلاً مشہور واقعہ حضرت عمر ءِ چکے۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ تو شک کہ اے وڑ صحابی باز، دگہ صحابی ہم ہست سمجھے نا، تو غالباً اصل اش انت کہ اے ہما چیز اصحاب انت، پرچہ توکا اے چیز بوتا، آنی تربیت شریں اندازے بوتا، آنی تربیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا، رسول اللہ صلی اللہ، اور دومی انچو کہ ما ہمے چیزاں کائیں، پدا مئے یک سبب ہم مئے دیما کیتے کرپشن ءِ، آئی ءَ ما گمشی ریلیٹ کنگ لوٹاں کہ انسان ءِ وقتے کہ یکے حق تلفی ءَ کن، آئی توکا اسٹیٹس نہ، انسان ءِ مستریں چیز اسٹیٹس، انچو کہ ما سمجھے کہ مال و دولت ءِ غیر منصفانہ تقسیم ایک سبب ہے، ہمے وڑا اسٹیٹس حیثیت کہ انسان لوٹیت دنیا توکا نا، دومی ءَ گندیت شریں گاڑی گونک منی کرا بہ بی، آئی وشیں لوگ یا، ٹھیک ہے، بنگلے منی کرا کہ بی، تو آ ایشی تگ و دو توکا انچو تچی کہ آ حرام و حلال ہچ وڑا نہ چاری۔ ٹھیک ہے نا؟ کہ آیا آئی ما حلالیں طریقے حاصل کیا حرام یا، ٹھیک ہے نا؟ صحیح۔ تو آ گڑا کرپشن توکا کپی۔ اور واجہ فرمائیں کہ انسان، ٹھیک ہے نا، اے مال و دولت کہ کمائنی، ایشی بارے قیامت جست کنگ بی۔ لا تزول قدم عبد یوم القیامت۔ واجہ فرمائیں کہ انسان پاد سرت نہ کنگ قیامت، حتی یسأل عن اربع، ٹھیک ہے، یہاں تک کہ یہ سے چار سوال جست کنگ مہ بی۔ تاکہ چاریں سوالانی جواب ہم آیا۔ ٹھیک ہے، آ چاریں نہ توکا یکے ہمشے کہ سمجھے، وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه۔ صحیح۔ ہما مال کہ آئی چون حاصل کتا، آ مال کمائنگ طریقہ چون بوتا، اور آئی سمجھے خرچ کنگ راہ و راہبند چون بوتگا، یا جائزیں طریقے یا خرچ کتا یا کہ ناجائزیں۔ تو اصل اش کہ وقتی کہ انسان توکا اسٹیٹس ہے ہمیں لالچ کے گڑا غلطیں چیز، ٹھیک ہے نا، غلطیں طریقے ہم کرپشن کا۔ اور واجہ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انسان توکا قناعت بہ بی، اللہ تعالیٰ ترا ہر چیز دنت تو ایسرا راضی بو۔ صحیح۔ واجہ حدیث ہے کہ من كان معافى في جسده آمنا في سربه عنده قوت يومه فكأنما حيزت له الدنيا بحذافيرها۔ من كان آمنا في سربه، واجہ فرمائے ہر کہ وتی علاقے توکا، وتی میتگ توکا، ٹھیک ہے نا، وتی قوم توکا سمجھے امن و امان توکا بو، ٹھیک ہے نا، اور جسمانی توکا تندرست بو، ٹھیک ہے نا، آئی دو وقت نان راست ورگے، ٹھیک ہے، آئی مثال ہمیں وڑیں کہ آ گویا کہ پوری دنیا ءِ مال و دولت، مال و متاع سمجھے اللہ تبارک و تعالیٰ کٹا ایر کتگا۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا، یا کہ ہمیں چیز انسان مثلاً صحیح صحت ترا رس، امن و سکون توکا بوتے، ٹھیک ہے نا، اور دو وقت اللہ تبارک و تعالیٰ ترا نان دا، اے مردم مثال ہمائیں کہ اللہ تبارک پورا مال و دولت داتا۔ اصل چہ انسان توکا قناعت کی بھی، قناعت پسندی ٹھیک ہے نا، گڑا آ حرص و لالچ توکا نہ اور گوشگ بھی بی کہ بڑا مشہور قول ہے کہ ہمیشہ دنیا توکا وتا چہ جالتریں مردماں بچار، دین توکا وتا چہ برزتریں مردماں بچار۔ واجہ حدیث جی ہستے، انظروا الی من هو اسفل منکم ولا تنظروا من هو فوقکم فهو اجدر ان لا تزدروا نعمت اللہ علیکم۔ واجہ فرمائیں کہ یعنی چہ وتا چہ ہر ٹیما جہلتریں مردما بچار، انظر الی من هو اسفل منکم، دین لحاظا ہر ٹیما ہما چیزا یعنی بچارے کہ چہ شما مستریں کے گیشتریں عمل کا، تو ہمے کوشش بکن کہ من چاہی ہم گیشتریں عمل بکن کہ دنیا معاملات انت توکا ہما مردما بچار کہ یک مردمی اللہ تبارک و تعالی ٹھیک ہے نا، یک ٹانگے داتا، یکے نے تیار دو ٹانگ اللہ شکر ادا کن، یکے ہچ ٹانگ نے ترا یکے تو ہمائی شکر ادا کن۔ بالکل واجہ وشیں گپے جا کہ دین توکا ہمیشہ وتا چہ بستریں مردما بچار کہ آئی دین چچو قوی ہیں ترا چہ، اور دنیا توکا ہما مردما بچار ترا چہ کمتر اللہ آئی داتا، پدا ہاں صبر و شکر کنگے۔ اور چونا ہی گوشگ بیتیں کہ پریشانی توکا انسان صبر بکا اور خوشی توکا اللہ شکر ادا بکا۔ ہمیں فکر گنے دا بریکی نیم گرے، بریک چہ واتر کنے کائیں گپا دیمتر بریں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ جی گلی چاروکاں، مراگش تہا یک بر پد شمارا وش اتک کنگا ایں۔ بریک ء روگا ساری ما گپ و تران کنگا اتیں، انچو کہ واجہ مارا گوشگا ایں کہ دین تہا ما وتا چہ بستریں مردماں بچارے کہ کئی دین مارا چہ چچو قوی، کئے مارا چہ گیشتر چچو اعمال کنگا ایں، کئے چچو زیادہ مسیتا وقت دئیگا ایں، ایشی ما بچاریں و پدا وتی محاسبہ بکنیں، وتا بچاریں کہ آیا ما چہ حد تک اللہ قرب حاصل کنگا واسطہ جہد و کوشست کنگا ایں۔ پدا دنیا تہا ما ہما مردماں بچاریں کہ مارا چہ جہلتر ایں، بزان کہ ہما مردم کہ اللہ رب العزت آئی جسم کامل نہ کتا، آئی توکا جاگہ نہ جاگہ نقص مانی کتگی، اور یا ہما مردماں بچاریں کہ آئی اللہ رب العزت مئی کچا مال یا زر نہ داتا اور مارا آئی چہ گیشتر داتگی، تو آئی ما بچاریں۔ اور ہمیشہ گوشگ بیتیں کہ پریشانی توکا ما صبر بکنیں اور وشیانی تہا اللہ شکر ادا بکنیں کہ اللہ مارا اے وشی داتگا۔ تو اے مئے مسلمان طریقہ و راہ راہبند بہ بی۔ ادا یک دگہ سوالے منی ذہن ء کائیگ ء اور اے سوال المی ء منی کوشش کہ من واجہ جست کنگ ء، من جب وہدے ما اے ٹاپک ء ڈیسائیڈ کنگ ء تے، واجہ گنا مشورہ کنگ ء تے، تو منی ذہن ء اے سوال ات کہ المی ء واجہ اگر کئے تو مئے سوال ء المی ء بہ تفصیلی جست کناں۔ واجہ مئے بلوچستان ء چاگرد ء تہا ما چارگیں کہ باز جاگہ ء باز فراوانی ء سرا مواد مخدر بزان کہ ہما نشہ آور چیز ء باز زیادہ استعمال بیگا ایں، مطلب بہا کنگ ء صورت ء۔ اے الما یک کرپشن ء ذریعہ اے مئے معاشرت کو مزنیں بگاڑے پیدا کنگا ایں کہ ہما مردم کہ ایشی ء، آئی ء لعنت آئی ء گٹ، اے توک لعنت آئی گٹا ایں، تو آئی ء ما گندیں کہ آ شروعات کنتے، پدا آئی بعد آہستہ آہستہ لوگ ء چیزانا بہا کنگ شروع کا۔ پدا ہمے مردم ء جند وت دزی ء نیمگا رجوع کنتے، مختلف غلط چیز شروع کن تاکہ آئی ء نشہ برسیتے۔ تو ادا باز مردم ما دیتا کہ باقاعدہ اے کہ مواد مخدر ایں، ایشی ء برگ و سر کنگ ء باقاعدہ یک فورسی صورت ء، یعنی انچو آئی ء وتی گروپے بنائینتا کہ آ با ایشی ء سر کنتے، رسینیتی، ایشی ء سیکیورٹی ء باقاعدہ وت ادا کا، جو کہ ریاست ادا انوالو نہیں، ما چاریں کہ شخصی مردم باقاعدہ براں ایشی ء سر کناں، ایشی ذمہ زیرا، آیاں زر ملی شے مولا۔ تو ادا مارا بگشے کہ اے پیمیں مردمانی واسطہ اے کرپشن و 100 فیصد اے کرپشن زمرہ کہ یک معاشرہ تباہ کنگ بئیگے۔ تو اشانی حوالہ ء چیزے گپ مارا بگشے کہ اگر اے کرپشن زمرہ کہ گڑا حکم چی اشانی حوالہ ء؟ ڈاکٹر صاحب، اشن کہ اے مردم کہ منشیات معاشرے توکا، چاگرد توکا، مئے چاگرد توکا، خاص کر بلوچستان توکا، ٹھیک ہے، منشیات ہنچو عام انت کہ نوجوان نسل و ایشی توکا ہنچو ملوث انت کہ الا ماشاءاللہ تو چندے نوجوان گندے کہ ایشی بچتن، و اگر نہ یک بلاہیں تعدادے نوجوانانی سمجھا اے چیز توکا کپتہ، اے لعنت توکا کپتہ، اے بیماری توکا کپتہ۔ تو ایشی مستریں سبب کہ وقتے تو چار انچو کہ تو گو کہ اے کرپشن سمجھے یک قسم بالکل، پرچہ کہ آ مردم کہ اے چیزا بہا کنگا ایں، معاشرے توکا شنگ کنگا ایں، مقصد چی؟ زر کمائینگ، اسٹیٹس فکر نہ۔ ٹھیک ہے نا؟ ورنہ تو انسان وتی زندگی ء گوازینت پہ کمو چیزا کن۔ ٹھیک ہے نا؟ انچو کہ واجہ حدیث من تئی دیما ایر کتگا کہ دوئیں وقت نان برسن، بلے آ مردم کہ منشیات بہا کن، آئی مقصد نہیں نان صرف۔ آ ہزار اسٹیٹس لوٹی، حیثیت لوٹی، معاشرے توکا وتی مرتبہ لوٹی، زر ء حرص انت، ٹھیک ہے نا؟ یکے ایش کہ پدا دومی زر ء کہ کمائینگا، اے زر ء کمائینگ ء طریقہ ہم ناجائز انت نا۔ ٹھیک ہے نا؟ انچو ما حدیث ونت کہ وقتے کہ چار چیز جواب انسان قیامت ء مزن، ٹھیک ہے نا؟ آئی پاد سرت نہ کنا۔ آئی توکا یکے ہمشہ کہ ہمیں مال کہ اللہ تعالی شی بارے ترا جست کن تو اے مال چون کمائینتا، ٹھیک ہے نا؟ اے کمائینگ طریقہ چون بوتا اور پدا اے خرچ چون کرے۔ تو لاشک اے کرپشن قسم۔ دومی شی اے مردم کہ درمیانا واسطہ باں، ٹھیک ہے نا؟ یا مڈل مین یا کہ ہمیں کہ اے مالا دیما برن، اور ہما رہچارے تو گوشے کہ راہ کلیئر کن۔ تو اے ہما چیزیں کہ یعنی یک مردمے تو گوما تعاون بکنے گوں، ٹھیک ہے نا؟ ہما خرابیانی توکا۔ حالانکہ قرآن گوشی کہ وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ سمجھے؟ نیکی و تقوی کار تو کارانی توکا یکے دومی گوما تعاون بکنے، مدد بکنے کہ دومی دستا بھی چے کنے۔ اور ہرچی کہ بدی و خرابی سمجھے چیاں، آہانی توکا کسی گوما تعاون مکنے۔ تو ای گویا کہ اے مردم کہ سمجھے رول ادا کنگا اے چیز توکا کہ آ درمیانہ اے مالا برنت کاراں یا راہا چاراں یا کجام وڑیں واسطہ یا اے چیزیں توکا کجام طریقہ یا، ٹھیک ہے نا، آ اے چیز توکا شامل انگو، گون انگو، آہانی مثال ہمشن کہ آ سمجھے خرابی و بدی سمجھے کارانی توکا تعاون کنگا یا۔ تو اے لاشک ناجائزیں سمجھے ممنوعین و حرامیں چیزے کہ اسلام شہر چوڑا، ٹھیک ہے نا، اسلام کے توکا اشی گنجائش نہیں۔ اچھا، ادا اے حدیث ءَ من ادا استفادہ کت کنیں، اے من وتی معلومات ءَ شمار جستوں کہ ہما خمر حوالے، شراب حوالے حدیث ہستے کہ اشی کشوک اور جی، بالکل۔ پدا آئی رنوک اور پدا آئی بڈا کنگ و مزدوری کنگ اور پدا بہا کنوک اور وروک، اے درو یکیں برابر۔ جی، بالکل۔ ادا ہی حدیث بالکل تو گوشتگا، بالکل۔ اشی توکا درست ہے نا، یعنی چی رسی، انچو کہ ما گوشن کہ منشیات بہا کنوک، منشیات چہ کجا کہ آئی راہ داں، بلکہ بوت کنت جدگہ جاگے کہ کئی کرا منشیات کہ کئی منشیات ہیں، آئی پدا چون ہمیں مردم کہ منشیات برگ آیاں، ٹھیک ہے نا؟ درہا اشی توکا سمجھے، اشی توکا یک ہنچیں بلائیں گروپ ہے ملوث ہیں کہ منشیات تنکہ برو تو تی ہما جاگہ سر بی تو پدا ای زر بیاں، اے توکا باز مردم سمجھے ادا کنیکٹ ہیں، یک مزنیں چین ہے، یک مردم تو کار نہ ہے نا۔ یک مزنیں چین۔ تو اشی توکا ہرچ مردم کہ گونا درا اے چیز توکا سمجھے ملوث و درا اے چیز توکا گناہگار ہم۔ پرچہ کہ آ بدی و خرابی کارانی توکا پدا یک ہنچیں لعنتے کہ معاشرے ہنچیں یک دیمکے، یک ہنچیں تو شے گوشت کنے کہ یک کرمے معاشرے ہنچو ورگائیں، ٹھیک ہے نا، کہ نوجوان نسل تباہ کنے۔ اور کجام وڑیں معاشرے چاگردے بی آئی توکا نوجوان سمجھے یک بلاہیں نوجوانانی مقام ارزش تیا۔ پرچہ کہ آ معاشرے چست کنو، آ معاشرے دیما برو، ٹھیک ہے نا؟ آ نوجوان، وقتی کہ نوجوان منشیات توکا سمجھے ملوث بی یا منشیات پروشی توکا سمجھے ملوث بی، تو آ نوجوان چہ تو خیرے توقع نہ دارے، آ معاشرے توکا خیر کار نہ کن، آ معاشرے سمجھے تعمیر و ترقی سبب بوت نہ کن، بلکہ آ معاشرے گنتے خراب کنگے اور ناکام کنگے سمجھے سبب۔ صحیح، مطلب اگر ما بچاریں اور منی وتی ذاتی مشاہدہ ما دیتا کہ ہما مردم اے پیمیں کاروبار انوالو ہے منشیات، تو المی ءَ اے چیز ما مشاہدہ کتا کہ آئی لوگے مردم چک، چک نہ تو گوارزت کے، گوارزت نہ برازت کے، یا آئی دوستے مردم آ پدا وت نشہ ءَ درکیتے اور نشہ کنگ شروع کا، گڑا ہما ٹیم آئی ءَ محسوس بیتے کہ ما دگری لوگے چراغ خاموش کتا اور وتی لوگے چراغ روشن کتا اور مرچی وبال منی بڈا کپتا، نی گڑا آ محسوس کنتے کہ ما اے کار شاید مکتے، گڑا نہ سک باز دیر بی۔ اور خصوصی طور پر چوشیں گپ بیان ما سپریٹلی پمیشکا شمی کرا وضاحت کنا کہ تاکہ رمضان ماہ مارا ملتا، ما توبۃ النصوح بکنیں اور کوشش بکنیں توبہ بکنیں چوشیں چیزاں چے کہ اللہ رب العزت مارا برکینی، می نسلانا برکینی۔ پرچہ کہ اے انچیں چیزاں کہ وقتی ترا فائدہ دینت ہیں، چونکہ گوستگی مراگشاں کمو ما گپ جتگا کہ وقتی ترا فائدہ دیں، لیکن یک نیمگا تو کمائینگے باز موقع زر ہمیں نمونہ رونتے کہ ترا محسوس ہی نہ بی۔ مثلاً لوگا یکے مریض بیت اور یکے برا تو داخل کو، آئی علاج و اخراجات بیتا، بازیں زر خرچ بو، جو تو کمائینتگ تا ایچ گیشتر خرچ بو، تو اللہ اے چیزا گندگ اور فی زمانہ انچو کہ علماء کرام گوشنتے کہ انی ظاہر زمانے کہ اللہ رب تو ہر چیزے کنے، آئی جو استیں بیڑ ہمدا گرگ بی، سزا قیامت روچا ترا دئیگ بیتے۔ تو کوشش کنے کہ اے پیمیں کرپشن، اے پیمیں چیز شمارا گندگ کیتے، آئی ءَ جو ہستے کنڈم بکنے۔ اور انچو کہ اے حدیث ہم واجہ شی انگا بہترین وضاحت منی اللہ دات کنتے، پرچہ کہ ماشاءاللہ واجہ زانتکارے کہ اول کوشش کنے پہ دپ مردم اگر منع کت کنے، پہ دپ منع بکنے، پہ دست منع بکنے، اگر پہ دست منع نبی، پہ دپ اور پدا یا تو آخر زمرہ مشی کہ دل ءِ توکا آئی ءَ بد بگوشے۔ تو اے مئے ذمہ داری ایں۔ کرپشن دارگ ءِ واسطہ اے مئے ذمہ داری ایں، مئے ریسپانسبلٹی ایں۔ باید ہم اشی ءَ ادا بکنیں۔ جی واجہ، اے درگت ءَ مارا کمے تفصیل بدیت۔ اچھا، ڈاکٹر صاحب، اے بابت اشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مشہوریں حدیث کہ واجہ اشی توکا لہتے اصول و آداب گوشت و بیان کت کہ ہما آداب و اصول کہ یک منکرے، یک خرابی کہ تو گندے تو آئی چون دور کنے، ٹھیک ہے نا؟ صحیح۔ کجام اسٹیپ تو چست کنے دور کنے واسطہ؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ فرمائیں درائینتے کہ من رأى منكم منكرا فليغيره بيده۔ ہر کسا شمے توکا یک منکرے، خرابی، بدی دی، بدی کجام قسمے گی بی، آئی تعلق کجام سمجھے چیئے بدی انچ بی بی، وقتی بدی و خرابی شما دی، آئیا سمجھے واجہ فرمائے کہ دستا چہ بدارے، دست طاقتا۔ اور اے طاقت چہ کہ ریاست ہے گئے۔ ٹھیک ہے، دست طاقت استعمال کت کن، ریاست انو یک جاگے سمجھے یک قانون ایر کن، تو اپلائی کت کن قانون، آئی کرا طاقت ہستے، فورس ہستے کہ آئی اپلائی بکن۔ ٹھیک ہے نا، یا کہ لوگ توکا پت کسے چکانی سربراہیں، کلکم راع، انچو کہ واجہ فرمائے، کلکم مسئول عن رعیتہ، کہ پت وتی لوگ توکا سربراہیں نا، تو اگر پت گندی چکانی توکا کہ یک چکے خرابی توکا ملوث ہیں، ٹھیک ہے نا، تو پت سمجھے کرا انچو طاقت ہا، ٹھیک ہے نا، کہ پت آ کسے لوگ توکا آ وتی ہما طاقتا منارینت کت بکن وتی چکا پہ زور زبردستی چہ چیزا بداری۔ ٹھیک ہے نا، اولی اسٹیپ شے کہ طاقت گما، اور طاقت چہ ریاست آئی کت کن یا ہنچیں چیزے کہ تو یک جگہ سربراہ، یک ادارے بی، یک لوگ توکا پت بی بی، یک مسترے بی، ٹھیک ہے، آ بزور طاقت چیزا کت کن، ٹھیک ہے نا۔ من رأى منکم منکرا فلیغیرہ بیدہ فإن لم یستطع فبلسانہ۔ واجہ فرمائے کہ اگر انسان طاقت نہ بو، دومی اسٹیپ ہمشیں کہ انسان دست سمجھے سرا خرابی دور کنگے طاقت نہ بو، تو آئی واجہ فرمائے کہ آئی زبان سرا خراب بسمجھی، خراب بوشی، زبان سرا آئی سمجھے خرابیاں بیان بکن، ٹھیک ہے نا؟ زبان سرا سمجھے بگوشی کہ خراب ہیں، کجام اندازے کا گوشیتے، ٹھیک ہے نا؟ یک مجلسے توکا گوشیتے، یا سوسائٹی توکا کجام اندازہ کہ سمجھے، آئی ڈیفائن کا گوشی، آئی بارے گپ جان، گپ جان۔ علماء اور استادانی ذمہ داری۔ جی ہاں۔ باقی ایشیں کہ ایشیں کہ ہاں، بالکل معاشرے توکا ہم علمی مردم ہستن کہ ہستن، زانتکار ہستن، یہ چیزا ڈیفائن کا۔ اور دومی شے واجہ سیمی چیزو کہ فإن لم یستطع، سمجھے؟ واجہ فرمائے کہ اگر یہ ہم نیستے، فبقلبہ، ٹھیک ہے نا، دل توکا یہ خراب بسمجھی، ٹھیک ہے نا، دل توکا سیمی طریقہ، اولی شے کہ دست سرے بداری، دومی شے کہ آئی کہ استیں خراب بکشی زبان سرا کہ دست سرا دارگ طاقت نہ بو، اگر زبان سرا ہم آئی استطاعت نہ بو کہ دارگے و خراب گوشگے، خرابی خراب گوشگے، تو دل توکا یہ خراب بسمجھی۔ واجہ فرمائے، وذلک اضعف الایمان۔ اے سیمی قسم درجہ ایمان ءِ کمزور ترین درجہ ایں۔ یعنی ٹھیک ہے کہ تو آ وقتی کہ خرابی گندے تو یہ دل توکا خراب سمجھے، اے ایمان ءِ کمزور ترین واجہ سمجھے درجہ ایں۔ تو واجہ اے حدیث ءَ چہ سمجھے کہ مارا لہتے اصول و آداب رسی کہ وقتی کہ مئے دیما خرابی بیت یا معاشرے توکا مئے خرابی چاگرد توکا بگندے تو مئے سمجھے طریقہ چون بباں، مئے راہ و راہبند چون بباں آ خرابی دور کنگے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے حدیث توکا آہانی وضاحت کتا۔ صحیح۔ اور مارا بھی ہمیں سنت مطابق زند گوازینگ لوٹی، یہ حدیث مطابق، یہ وت یک رہشونی مارا کنگے کہ چی پیم مئے پہ چیزا بداریں، نہ کہ ما پاد بیائیں اور یک فساد برپا بکنیں کہ ما وجہ پاد اتکگاں، یہ کرپشن ہے یا یہ غلط چیزا ختم کنگے واسطہ آئی ہم راہ و راہبند مارا سوج داتا اور یک احسن طریقہ یا یہ پیم یہ کار کنگ لوٹنتی اور باید ما یہ چیزانا بکنیں اور معاشرہ واسطہ مثال ببنیں، پیش بدارنیں کہ مئے معاشرہ توکا کرپشن یا اے پیمی چیزانی گنجائش نیست۔ واجہ ادا ما تقریباً چیدہ چیدہ پہلوانی حوالہ گپ جتے کرپشن حوالہ، لیکن ادا یک چیزے دگہ کہ ما انچو کہ ما انی کمو اشارہ ہم کتو شمارا کہ علماء کرام میں ایک مزنیں ذمہ داری ہے کہ کرپشن معاملہ دارگ واسطہ۔ تو گوشگ بیتیں کہ اکثر گوشگ بیت کہ علماء کرام ذمہ داری ممبر تک ہستیں کہ علماء کرام ممبر بنندا اور یہ موضوع واعظ بکنا، نصیحت بکنا، کرپشن اقسامانی حوالہ، اے حوالہ مختلف معاملات۔ لیکن منی نظر ءَ، شاید من غلط آں، شما منی تصحیح کت کنیت کہ منی نظر ءَ کہ واعظ اشکنگا ہما مردم کیت مسیت تک یا نماز وانگا ہما مردم کہ مسیت تک، انچو کہ شما گو کہ کرپشن ہما مردم کا ای دلا ترس خوف خداوندی نی یا تقوی نیست۔ تو واعظ و نصیحت یا نماز واسطہ مسیت نیمگا ہما مردم کہ آئی دل دا خدائے ترس ہستے۔ جب خدائے ترس موجود تو لامحالہ کرپشن نہ کنتے۔ اگر پنچ وقت نماز ہے، گو کہ نیمی معاشرے توکا حاجی زیادہ ہی کار انت، انوالو، منی تئی چاگرد توکا حاجی اور نمازی اور بلا بلائیں ریشے دیمے، اللہ معاف بکن، ریشے ہم توہین کننتے کہ اے پیمیں ایک کار کنا کرپشن ہے۔ تو اچھی جا کے آ مسیتا ہوا اگر آئی آئے مشکل ہے یا نئے تھے، تو ای بہتر نہیں کہ ممبر علاوہ بھی ہمیں علماء کرام اے مردم کرا بالمشافہ برواں، شے گونا ملاقات بکنا یا انچو کہ تبلیغی رواں، خصوصی گشت گوشگ بھی آئینی، تو خصوصی ایک ملاقات بکنا مردم گونا اور آئی ءَ سرپدی بدیاں پہ عزت و احترام کہ اے کار ءَ تو کنگ ئے، اے کرپشن ءِ زمرہ ءَ کیت، ایشی باندا ترا گرفت است۔ ما صرف اے ہما مردماں نہ گوشیں کہ آ مواد مخدر یعنی کہ جو استیں نشہ آور چیز باکا، بلکہ یک مردمے اسکول ءَ وتی ڈیوٹی ءَ نہ دئیگے اور ما سرپد ءَ منی ہمساہگے، آئی ءَ تنخواہ رسگے، ما آئی ءَ بگشاں واجہ ما اے وجہ ءَ نیاتکگاں کہ اے چکانا نقصان بئیگے۔ ما اے وجہ ءَ تئی کرا اتکگاں کہ اے مالا کہ تو تنخواہ زیرگ ئے، اے تئی جانا زکم اے، تئی واسطہ حرام اے، تئی چکاں تو حرام دئیگ ئے، تئی چکانا جنت ءَ راہ دئیگ ءِ واسطہ، جہنم ءِ آسا چہ بچائینگ ءِ واسطہ، پچے کہ نبی ءِ حدیث اے کہ ہر کس حرام مال وا جسم جنت ءَ نہ روت۔ تو تئی چکانا رکینگ ءِ واسطہ مرچی ما تئی کرا اتکگاں ترا سرپدی دئیگ ءَ کہ اے مال کہ تو ڈیوٹی نہ دئیگ ئے اور ترا اے زر ملگ ءَ، اے حرام اے۔ یا یک مردمے گران باہی کنگ ءَ، یا یک مردمے ما بزانیں ذخیرہ اندوزی کنگ ءَ، آئی ءِ کرا شتے خصوصی ملاقات کو، آئی ءَ سرپدی دا۔ یا ہما مردم کہ مواد بہا کنگ ءَ، آئی ءِ کرا شتے واجہ تو اے کارا مکن، اے کارا چہ جو ہستی اے ضرر ہستی۔ تو اے بہتر نہیں نسبتاً ایشی کہ پرچہ کہ تو ممبر ءَ نشتگ ئے، دل ءَ جو ہستی سیاہ ترتا، آ نماز و وعظ اشکنگ ءَ کجا کیت؟ اگر ایک خصوصی ملاقات بھی بہتر نہیں؟ ایشی کہ ڈاکٹر صاحب، ایشی انسان ءِ اصلاح واسطہ شرتر و بہترین طریقہ ہمشی کہ آئی مردم گوں ملاقات بکن۔ صحیح۔ ٹھیک ہے، دیم پہ دیم آئی ءَ بسمجھائینی، بنسبت کہ آئی خلاف ءَ سمجھے اسٹیج ءَ گپ بجن یا آئی ءَ براہ راست اودا مخاطب بکن۔ پرچہ اے کار گڑا پدا اصلاح توکا نیت۔ اگر چہ آ سمجھے لوٹی ما اصلاح بکن، بلے اصلاح چہ گیشتر آ بلکہ افساد کن، خرابی کن، سمجھے، خرابی سبب بی۔ آئی چیزاں چہ دور نہیں، آئی چیزاں چہ گیشتر سمجھے پکا و مضبوط بی۔ بلے یک مردمے کرا کہ تو پرسنلی روئے، ٹیم بکشے، آئی عزت دی، یک ایک کہ آئی چیزاں سمجھی کہ منا مردم عزت دیگا ہیں، صحیح۔ منا یک حیثیت دیگا ہیں، من کرن چرا اتکا، ٹھیک ہے نا؟ تو آ بھی ہم یک حسابی آئی دل یک اندازے تا نرم ہم بی۔ اور آئی سرا واضح و نصیحت، ٹھیک ہے نا، اثر کنگ ءِ زیادہ چانس ہستاں بنسبت آئی ءَ کہ آئی ءَ تو اسٹیج ءِ سرا گوشے۔ تو یہ لاشک کہ یک شریں چیزے اور وقتی کہ اصلاح حکمت گوما بی۔ و چونا اصلاح طریقہ ہمشیں کہ یک مردمے تو اصلاح لوٹے، اگرچہ سمجھے تئی کرا حق ہستیں، ضرور نہیں کہ تئی جند سمجھے حق کے سرا ہیں، اور تو ہرچی گوشے آ طریقہ حق ہیں۔ برے برے انسان جند حق سرا بی بلا حق رسینگ ءِ طریقہ ہی خراب بی۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ تو حقا کہ انسان رسینی آئی طریقہ بھی صحیح بی۔ ہنچو کہ اللہ تبارک و تعالی میں واسطہ یک نمونے سمجھے، یک مثال قرآن توکا بیان کتا کہ اللہ تبارک و تعالی وقتی کہ موسیٰ علیہ السلام و برات ہارون علیہ السلام دوئیں کہ راہ داتا فرعون کرا تو فرمائیں تو اللہ تبارک و تعالی کہ اذهبا الی فرعون انه طغى۔ فرعون کرا برے کہ آئی بغاوت کتا، مستریں بغاوت بوت کن، یک مردمے گوشی ما کہ ہستیں ربوبیت دعوی کن، ربوبیت دعوی کس نہ کتا، ٹھیک ہے، مشرکین مکہ کو وقت جست کنگ بو، سمجھے، اللہ تعالی اقرار کو، سمجھے، آنگو کہ وما نعبدهم الا ليقربونا الى الله زلفى، ما بتانی عبادت ہمیں واسطہ کنگا ہیں کہ اللہ تعالی مارا نزدیک کا بنا، لیکن اللہ وجود انکاری نہ تا۔ صحیح۔ فرعون اللہ تعالی سمجھے وجود انکاری، ربوبیت انکار، کچھ انا ربکم الاعلی، ما مستریں رب مشمے۔ ٹھیک ہے نا؟ لیکن اللہ تبارک و تعالی شے چہ باوجود اصلاح کنگ واسطہ، اللہ زانت کہ فرعون کفر حالتا مری، اللہ تبارک و تعالی چیز زانت، لیکن تاکہ پشت آؤکیں مردم کہ یک مردم یک اصلاح لوٹا، ہنو واسطہ یک سبقے بی بی، ٹھیک ہے نا؟ یک نمونے بی، یک سمپلے جوڑ بی بی۔ اللہ تبارک و تعالی موسیٰ علیہ السلام، ہارون علیہ السلام وقت کہ راہ دا کہ اذهبا الی فرعون انه طغى فقولا له قولا لینا، فرعون کرا رو نرمیں طریقے گپ بجنے۔ فقولا له قولا لینا، نرمیں، سمجھے، شریں اندازے فرعون کرا گپ، لعله یتذکر او یخشی۔ بوت کن کہ آ نصیحت حاصل بکن، بترسی۔ اللہ زان کہ نصیحت حاصل نہ کن۔ لیکن اللہ تبارک و تعالی یک مثال ایر کنگیا کہ انسان اصلاح تو چون کنے۔ چونکہ یک عام مردمے گناہگارے، اگرچہ اے کرپشن، اے بلاہیں گناہ کبیرے توکا کایاں، لیکن بالعموم مسلمان سمجھا گناہ کبیرے مرتکبیں۔ تو وقتی کہ یک گناہگار، یک مردمے کہ ربوبیت دعوی کن، اللہ تبارک و تعالی ترا گوشی آئی اصلاح شریں طریقے یا بکن، آئی کرا برو شریں طریقے یا گوں۔ تو یک مردمے کہ آ گناہ کنگا، اگرچہ کہ آئی گناہ مزنیں گناہ ہے، لیکن کفر حدا سمجھے، اسلام چہ داخل، خارج نہیں۔ تو آئی باقاعدہ سرپد کنگے، نصیحت کنگے طریقو بالاولا، ٹھیک ہے نا، چے بی بی شر بی بی، بالاولا آئی گوما تو نرمی بکنے۔ وقتی کہ فرعون گوما نرمی کنے، تو آ گیشتر نرمی حقدار ہیں، اگرچہ کہ آ یک مزنیں گناہ کنگا ہیں۔ تو اے گپ شے کہ وقتی کہ تو آئی کرا روے ڈاکٹر صاحب، شریں طریقہ یا سمجھا، آئی سمجھائینے، سرپدی دیے، آیا خرابیاں بیان کنے، وعظ نصیحت کنے، تو انشاءاللہ تعالی امید ہمشیں کہ اللہ تبارک و تعالی دلا نرم بکا۔ و اسپیشلی وقتی کہ دعوت دیو کہ وت سمجھے باعمل مردمی بی، اللہ تبارک و تعالی پدا آئی اثر سمجھے، آئی توکا ایر کن، آئی دعوت توکا اثر مان بی، دومی مردم چاہے متاثر بی۔ صحیح۔ اور یک دگہ چیزے ما گندگ کہ نا باز موقع ءَ کہ باز جاگہ مردم کراہت گناہگار ءَ چہ، مطلب ہما مردم ءَ چہ، آئی گناہ ءَ چہ نہ، آئی جند ءَ چہ، ذات ءَ چہ کراہت محسوس کناں۔ یا اگر میں سخت الفاظاں توکا بگوشاں کہ باز دینداریں مردم، ایشی توکا ما الم ءَ علماء حق ءَ نہ گوشاں، علماء سوء اگر گپ بی، یا باز موقع انچیں مردمے کہ آپ وتی پنچیں وقت نماز ءَ مسیت ءَ وانی اور کمو پانچگ آئی برز ءَ سنت مطابق ءَ، تو انچیں مردم کہ آ کمو دین ءَ چہ ڈن ءَ، آ کراہت لحاظ ءَ یا ہمے انداز ءَ چاری گوشی کہ یک کافری ءِ مطلب کہ نظر ءَ چاری کہ بھئی من کامل مسلمانے، منی ایمان کامل ہے اور اے مردم جو استے بس نزدیک کفر ہیں، فتویٰ دات نہ کا کہ آئی مفتی نہیں، لیکن بس اے پیمیں مردماں تو آ گڑا یکدم دگہ وڑا دگہ نظر ءَ چاری۔ بلے انچو کہ تو گپ جا کہ مارا باز حکمت اور نرمی والا انداز اپنائینگی تاکہ آ مردم بی بی، مئی بی بی، گوشی کہ ہما مردم کہ ترا چہ کاٹگ لوٹی تو آئی نہ بجوڑیں اور ہما ترا چہ دیر بیگ لوٹی تو آئی چہ نزدیکی بکن۔ شما وشی اندازے اے پیمیں مردمانی واسطہ شما چی پنت و نصیحت کنے؟ منی ہیال اے بنتر معاشرہ ءَ دیم پہ کرپشن ءَ برنتے۔ ڈاکٹر صاحب، اے ہما خرابی انت کہ اے خرابیانی وجہ ءَ چہ مہلوک دین ءَ چہ متنفر بی، اسپیشلی وقتے کہ یک دین والا مردمے چیزاں کن۔ تو دنیا توکا ہرچی کہ ریفارمز موومنٹ اتکگا مذہبی، ٹھیک ہے نا، آنی تو وقتے بنیاد ءَ چارے تو ہمے چیزاں گندے کہ مذہب ہما کہ عیسائیانی اگر تو مثال ءَ بزورے، عیسائیانی توکا پروٹسٹنٹ یک بلاہیں مزنیں فرقہ ئے، کیتھولک ءَ چہ بات۔ اور وقتے کہ تو اشی اسباب ان چارے کہ چون وجود توکا ات، اے مارٹن لوتھر ہما تحریک ءَ کہ اشی ابتدا مارٹن لوتھر کو، آئی سبب ایشا کہ آ دور توکا عیسائیانی ہرچی کہ پادری تھا، ایشاں مذہب قید کتگا، ہما عبادت خانہ توکا، ٹھیک ہے، ہما کنیسے توکا قید کتگا، اور ایشاں سمجھے، ایشاں ہمیں باقاعدہ کو کہ کس انجیل سمجھت نہ کا، ٹھیک ہے نا؟ اے سمجھگ صرف مئے کار ہے، بقایا نیشتے، نہ ترجمہ ہے، اور یک مذہب سمجھو قید کتگا، ٹھیک ہے نا؟ اور مذہب ہے ہما دومی مردماں تک رسینگے انداز ہم سخت ہے، ٹھیک ہے نا؟ ہما جیسے کہ مئے معاشرہ توکا باز بالکل، ملا وغیرہ ما کنگا ہے ہمیں نا، گپا ہی گوں تو کنگا تھا کہ مئے معاشرہ ہم ہمیں پیمے کہ جو وجہ تو تفسیر وت موان، تو قرآن ترجمہ وت موان، فلاں مردمے کرا برو، فلاں مردمے کرا برو۔ من بھی مسلمان، قرآن منی سرا بھی اتکا۔ جی ہو، بالکل۔ ڈاکٹر صاحب، تو مارٹن لوتھر تحریک ہمیں واسطہ بو کہ اودا آ ٹائم آہاں انجیل ترجمہ کنگ نے، سختی کو دین سمجھا محدود کتگا، دین توکا سختی ات، ملائیں ہنچکیں گپیا دومی کفر فتوا دا۔ تو مارٹن لوتھر تحریک ابتدا کو اور عیسائیانی یک بلاہیں حصہ ہے، کسانے نا، یک مزنیں حصہ ہے علیہ کو، ریفارم موومنٹ، یعنی اصلاحی تحریک، ٹھیک ہے نا؟ ایشی ءَ چہ باوجود کہ دیما شو، ایشی توکا خرابی ءَ تئی وجہ شا کہ وقتی کہ تو خرابی دور کنے نا، تو خرابی دور کنے پدا طریقہ ہم خرابی گوما بی، پدا یہ توکا انچو چے مان نہ بی۔ مؤثر بلے نہ بی۔ مؤثر نہ بی، جی ہاں۔ دومی شک کہ پدا وقت، چیزی وقتی کہ ہم حد حدود انچو تو در کائے نا، پرچہ کہ آہاں مذہب انچو محدود کتگا، ایشی ہنچو کو ایشی پل اوپن کو۔ ٹھیک ہے نا؟ اے وڑ نہیں، بلکہ ہر چیز حد حدود است، ٹھیک ہے نا؟ تو گپ مقصد چے کہ مئے معاشرے توکا اگر مرچی مردم چی دینا باز مردم متنفر ہیں، جدیدیں دور توکا اے ایتھزم، الحاد ہیں کہ شنگ بوگا ہیں مسلم معاشرے توکا، اے اسلام نہ، اے درین دنیا مذہبانی واسطہ ایک چیلنج ہے۔ ہرچی کہ مذہب استاں، پرچا تو ایشی مستریں لہتے اسباباں کہ تو چارے درا ہمیں چیزاں تنگ نظری ہیں۔ دین ہنچیں چیزی اللہ تبارک و تعالی دین توکا ہنچو وسعت داتا، اسلام انسان فطرت مطابق آئیں۔ صحیح۔ ڈاکٹر صاحب، اسلام انسان فطرت ہچ مخالف نہیں۔ اسلام ایک ہنچیں دین ہے کہ فطرت کو میچ کا انسان، اسلام اگر صحیح معنی تے دیما برسی، یا اسلام پیغام ترا سر بی، تو وقت اسلام پیغام گندے، تو آئی پیغام یعنی تو آئی ایکسپٹ کنے، تی نیچر آئی ایکسپٹ کن۔ صحیح۔ لیکن ہنچو اسلام تنگ جوڑ کنگ بوتا، آئی دعوت ہنچو تنگ پیش کنگ بوتا، اسپیشلی چندے ملایا، ٹھیک ہے، درستیں نا، چیز یا۔ تو ایشی وجہ چہ سمجھے مہلوک اسلام چہ متنفر بوتا اور دینا چہ دور بوتا، ٹھیک ہے نا؟ تو لہذا ایشیں کہ اسلام ہما وسیعیں کہ اسلام ہما گلوبل کہ استیں میسج کہ استیں، یونیورسل میسج، آئی چہ ہما محدود کو صرف مسجد عبادت آتا۔ ٹھیک ہے، یا چندے چیزاں توکا، مسجد توکا کہ تو اسلام تو ایک طرح ایک نظام ہے داں۔ اسلام یک ہنچیں دینے کہ اسلام ترا پورے ایک سیٹ اپ داں۔ ملک چلائینگ ترا طور طریقہ ہیں گوشی، ترا وتی معیشت چلائینگ طور طریقہ ہیں گوشی، ترا سیاسی مسائلانی سمجھے ڈیل کنگ ہرچی کہ طور طریقہ سے ترا درست نہیں طرفا تئی گائیڈ کا رہنمائی کا۔ جی ہاں۔ تو یہ وڑیں دینے کستے وسیع دینے باید ہے کہ ما یہ تنگ مکنیں۔ جی۔ صحیح۔ مطلب یہ چند انڈیویجول مذہب جو حوالے مارا پریزنٹ کرنا باید ہیں کہ ما علماء صحبت بنندے اور پدا انچے بس کہ مثلاً ما وتی مراگش مثال شمے دیما ایر کنا کہ منی کوشش ہمیں بی کہ اول تو بزرگ علماء کرام بیائیں، لیکن آ وتی مصروفیات بنیاد یا وتی یک مکتب فکر چہ تعلق داراں شاید ایوائڈ کنا۔ ٹیلی ویژن آئیگا۔ تو ما نوجوان شمی دیما آرتگاں علماء کرام کہ شما آئینی علم فصاحت بچارتاں کہ ماشاءاللہ باز وشیں۔ مثلاً مئے کرا واجہ ذاکر زامرانی نشتہ، واجہ علی زامرانی، واجہ حافظ خبیب ہے اور شیخ سالم ہے، ہمیں پیما واجہ مولانا ادریس صاحب ہے۔ تو اے مختلف علماء کرام مارا تک اے دینا چو احسن اندازہ رسینگ آیاں کہ مطلب مارا محسوس نہ بئیگیں کہ انی نہ انی شاید دپا جے بس کفر فتوی جاری بی یا انی جو استی مارا حد جاری بیتے۔ تو ما بچاریں کہ وتی چاگردا کہ اے پیمیں علماء کہ فوراً کفر فتوی اور حد جاری کنگ اور وعیدانی سنائینگا نشتگاں، تو مردم آہستہ آہستہ ایوائڈ کن، آیانی وعظانی گوش دارگا، آیانا گوشی کہ پنت نصیحتانا آیان چہ دور بی۔ لیکن اگر ما وشیں اندازیا وتی مذہب، چونکہ مئے مذہب باز وشیں مذہبے، مطلب اگر دنیا باقی مذاہبانا بچاریں، باز آسان، باز آسان، باز آسانیں مذہبے۔ تو اگر ما آئیا صحیح طریقہ پریزنٹ بکنیں وتی عوام الناس کرا یا غیر مذہبانی کرا، تو فوراً انچو کہ واجہ کو فطری مذہب ہے، فوراً ایکسپٹ بی۔ منی مذہب منا گوشی کہ تو پنچ وقتہ نماز وانے تو وتی وضو بگر، وضو دیم دست شودگی۔ مثلاً تو ڈنا چہ یک جاگہی روے یا یک جاگہی مطلب دعوت یا یک جاگہی تو سر بے پہ ورگا، پہ سیر یا پہ عروسا، تو چون کنے دیم دستاں شودے۔ تو مطلب فطری ہے نا، تو اللہ دیما پیش بہ گئے تو باوضو پیش بہ، صاف ستھرے حالتا۔ یا نماز توکا پاکی لازمی ہے، یعنی ایک مزنیں کار ہے نا، مزنیں ذمہ داری ہے نماز۔ تو صافیں پچاں نہ روے اور اودا نماز وانے۔ ہمیں پیما مثال بزیرے کہ مارا ورگ طریقہ راست دستے گنا ورگی، ما راست دستے گنا ورے، استنجا ما چپے دستے گنا کنے۔ اے نہیں کہ ما چپے دستے گنا دوئیں کاراں کنگے یا راستے دستے گنا دوئیں کاراں کنگے۔ یعنی مارا فطرت چہ باز ریلیٹ ہے مئے مذہب انچو کہ واجہ گو۔ جب فطرت چہ ریلیٹ ہے تو مارا کرپشن بھی یک نان نیچرل چیز ہے، پزور مکنے آ چیزا۔ تو باید ما ادا بھی فطرت نزدیکی بکنے۔ بالکل مراگش ہلاسی نیمگا روگ ہے اور واجہ چی باز مستفید بیتے، لیکن چند منٹا بھی واجہ چی قیمتی بنائینے۔ واجہ جست کنیں کہ آ چے کلوہ دنت مئے چاروکاں کہ اگر ہر کسی وتی پڑے تہا گوشگ بی نہ کہ جذباتی انسان مہ بی، انسان نظریاتی بی۔ ہر شخص وتی جاگہ ءَ اسلام ءِ سفیر ایں۔ منی ہمے عقیدہ ایں کہ ما ہر شخص، ہر مسلمان اسلام ءِ سفیر ایں۔ یعنی ما اگر دکانداری آں، ما وتی دکانداری ءَ شری ءِ سرا بکناں، وتی ناپ تول ءَ برابر بکناں، تو ما اسلام ءِ سفیر، اسلام ءِ ما کارا کنگ ءَ۔ ڈن ءَ چہ مردم کہ آ گوشی واقعی مسلمان ایشی پراپر طریقے پریکٹیکلی اسلام ءَ پیش دارنگ ءَ۔ یا اگر ما ڈاکٹر یاں، ما وتی سیٹ ءِ سرا نشتگاں، وتی ذمہ داری ءَ بھرپور کنگا ایں، تو ما اسلام ءِ سفیر یاں۔ ما انجینئر یاں، ما وتی ذمہ داری ءَ شری ءِ سرا کنیں۔ عالم دین یاں، ما اسلام ءِ سفیر یاں، ما اسلام ءَ صحیح معنی ءَ پدر و پیش دارنگ ءَ۔ اے نہ کہ منا وتی لاپ ءِ گما گتا کہ شریں چیزاں ما ظاہر بکناں اور ہما سختیں وعید آیانا چیر بدیں کہ مردم چہ من ناراض باں۔ یا ہمے پیما اگر ما یک، ما بگوشیں کہ ما، چی گوشنتی، مختلف فیلڈ ءَ بزاں کہ ما مزدوری آں، ما مزدوری ءِ توکا بزاں کہ سیمنٹ ءِ مقدار کم ایں، ریت زیادہ ما کنگ ءَ، بلڈنگ ءَ ما خراب بنائینگ ءَ، بازیں مردمے میری پل ءِ، روڈ ءِ، مختلف فیلڈ ءَ ما نظریاتی ببیں کہ ما اسلام ءِ سفیر ایں۔ تو اے حوالہ ءَ چہ ما لوٹاں کہ واجہ چیزے کلوہ ہما مردماں تک سر بکن، بلکہ کاملیں می چاگرد ءِ واسطہ کلوہ بکن، اور اگر کسے کرپشن کنگ ءَ وتی محاسبہ ءَ وت بکن، اور پدا اے کلوہ ءَ وتی چادر ءِ لمبا بہ بند۔ انچو گوشگ بی کہ مئے بلوچی بتلے کہ پیرین ءَ چادر ءِ لمبا بند، تو اے گپاں وتی چادر ءِ لمبا بہ بندی۔ جی واجہ۔ جی ہاں ڈاکٹر صاحب، ایش کہ درستاں چہ ساری انسان ءَ وقتے کہ یکے دعوت دیگ لوٹی نا، وقتے کہ آ یک چیزے وتی جسم ءِ سرا نافذ کن یا وتی جند ءِ اصلاح ءَ کن، ٹھیک ہے نا، وتی نفس ءِ اصلاح ءَ کن، تو آئی نفس حقیقت ءَ وت تو یک نیکیں عملے کنے تو اے اسلام مبارک شر کنسپٹ پیش کن۔ صحیح۔ ہنو تقریباً چیزے رو ساری مئے شمئے دیما گوستگ ات، سوشل میڈیا ذریعہ ما اے چیز دیتگ کہ الجزائر ءِ یک قاری نماز وانینگ ءَ تراویح و پشی آئی سر کپی۔ تو اے دورانا پشی سمجھے چو ہما محبت دن تو الفتی دن، ٹھیک ہے نا؟ اور پشی آئی سرا سر کپی باقاعدہ آئی سمجھے چکی ہم و پدا ایر کے۔ اشی توکا اے ویڈیو ہنچو وائرل بوتا دنیا توکا، مسلم دنیا چے ہٹ کر اے غیر مسلم دنیا تو ویسٹ توکا باقاعدہ اشی یک ویوز تک باز اتکا، دومی سر کمنٹ باز اتکا، باز ہمیں داتا کہ ما نزانیں کہ اے چے گوشگ آئیں، ٹھیک ہے نا؟ بہرحال وشیں گپ وانگ آئیں، گانا الاتی داتا، وشیں گانا جنگ آئیں، قرآن مجید پرچا یہ بارے معلومات نہیں، لیکن آئی ہما کردار، ٹھیک ہے نا، آئی ہما ایکشن، سمجھے، آئی متاثر کن ایکشن ہے۔ صحیح۔ رحم دلیں طریقے نا، پیار داں، محبت داں، چی داں۔ آئی ہمیں عملہ چے چنچو مردم متاثر بوتا۔ اسلام بارے یک ویسٹ توکا یک نیگیٹو کنسپٹ سمجھے، او دا ہستے۔ باقاعدہ چنچو مردم ای چیزا چے باز مردم اصلاح بوتا۔ گپ مقصد چے کہ انسان بذات خود اگر بلوٹی یک مردمی، میں مسئلہ چے کہ ما ادا معاشرے توکا نا، ما ہمیشہ چاگرد سیدھا کنگ لوٹیں۔ ما نہ لوٹاں کہ ما وت صحیح بباں۔ ما وتی حصہ چراغ روشن نہ جی ہاں، ما وتی حصہ چراغ روشن بکناں۔ ما لوٹاں ما دومی صحیح بکناں، دومی سیدھا بکناں۔ ما ابتدا چہ وتا بکناں۔ وقتی ابتدا کہ من چہ وتا کو اصلاح ہے، وتی جند اصلاح کو، وتی نفس اصلاح کو، گڑا دومی مردما کہ ما، ٹھیک ہے نا، آئی اصلاح لوٹاں، تو اے چیز گیشتر اثر انداز بی۔ و منی جند کردار بذات خود ہم اسلام سمجھے واسطہ یک بلائیں پیغامے بوتگاں، شری یک بلائیں پیغامے بوتگاں۔ ہنچو کو سمجھے اے مثال من ترا داتگا کہ ہمیشی وجہ چہ ہمیں سمجھے پیار و محبت، پرچہ ویسٹ سمجھی کہ مسلمان متشدداں۔ صحیح، ٹیررسٹ آنی کا رحم نیست نا۔ جی، ہمیں موضوع ہمیں گپ بیتا جی۔ جی ہاں، آنی کرا آ ہمیں سمجھے کہ مسلمانانی دل توکا ہچ وڑے رحم نہیں۔ تو وقتی کہ ہاں ویڈیو دیتا تو مسلمان بھی رحم دلا پشی گوما سمجھے پیار محبت یہ چیز کن تو یہ چیز تا ایک شریں باقاعدہ کنسپٹ ہے، ایک پازیٹیو میسج دیما شتا۔ تو انسان کوشش ہمیں کہ درستاں چہ ساری وت عمل کرنے کی کوشش بکن، وتی جندا تبدیل کرنے کی کوشش بکن، چہ وتا چہ تبدیلی اسٹارٹ بکن۔ ٹھیک ہے نا؟ ہنچو ہنو پدا ہمار ریاست مدینے ما کمو طرفا جی، جی۔ اشارے دیاں کہ تو یک انچیں معاشرے قائم بکن، آ معاشرے تو چون قائم کرے، درستاں چہ ساری تی جند صحیح بہ بی، پدا تو معاشرے صحیح کرے کہ کوشش بکن، دعوت و اندازہ کجام طریقے تو آئی اصلاح کت کنے، تزکیہ کت کنے، تربیت کت کنے، ایشی چہ بعد ترا یک شریں سمجھے معاشرے رسی، یک انچیں معاشرے رسی کہ آ معاشرے توکا کرپشن نہ بی، دزی نہ بی، دو نمبری نہ بی، سمجھے فراڈ نہ بی، اے درہیں چیزاں چہ آ معاشرہ پاک و صاف بی۔ صحیح۔ باز منتوار آں واجہ، من باز وشی بو، تو گوں ما ہمراہداری کو، شیخ یاد دازہ کتے اور میں انشاءاللہ میں ارادہ ہے کہ شیخ سرا بھی ایک باقاعدہ پروگرام کنگے۔ تو گلے چاروکاں، واجہ وتی گپ میں دیما ایر کتاں کہ اسلام ایمنی ءِ مذہب ہے۔ اسلام ہر ہما برائی ءَ انچو کہ ما ساری کو کنڈمڈ کا جو معاشرت کا خرابی پیدا کنگ ءِ ذمہ دار ہیں یا ذمہ داری یا محرکات بنیتے معاشرت کا خرابی کنگ ءِ، اسلام آئی ءَ کنڈمڈ کنتے۔ اور کسے ہر گپے بجا اسلام ءِ خلاف، مارا آ چیز زورگی نہیں، مئے کرا دو چیز ہست، حدیث اور قرآن پاک، قرآن مجید، فرقان حمید، اللہ حکم اور نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ حدیث صورت اور ہمیشہ ما گوشاں اطیعوا اللہ و اطیعوا الرسول مئے دین ہے۔ اے علاوہ دیگہ ہچ چیز نیستے۔ یہ دین ہے۔ تا اے دوئیں چیزاں اگر وتی گناہ ہمگرنچ بکنیں تو ہچ جاگہ کڈے جمپے نہ کہ تو مشکلات دیمپان ببے۔ تو اشانا فالو بکن۔ اللہ رب العزت تی استا وت آسانی پیدا کنتے۔ باقی ہما مردم کہ گوستگیں مراگش ءَ من گپ جور، شاید ما ہر روچ گپ بجنیں اے موضوع ءَ کہ ہما مردماں کہ علم نی، کم علم، کم فہمیں مردماں، کج فہمیں مردماں، آ قرآن ءَ سرپدی نہ، قرآن وت ریسرچ دعوت دئیگیں۔ قرآن وت گوشی کہ پٹ پول بکن، عقل والا پٹ پول کننتے، تو قرآن ءَ ہر گپ جتا، آئی ءَ مارا مدلل دلیل داتگ انتی۔ لیکن ما فکر بکنیں۔ کسے پاد کے وتی پلیتی قلم ءَ چہ ہر چیزے دل گوشی لکھیتی، پلیتی دپا چہ ہر چیزے دپا چہ در کے گوشیتی، آئی اسلام ءَ ضرر نہ دا، آئی ہمائی ذلالت دلیل کہ چچو ذلیل ہما پیمیں گپ جنتے۔ ہمیں فکر گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا، ہر مردم الا کلمت اللہ اسا سر بکفے۔ اللہ اینی گیبی کمک و نصرت کا، ان جان مال، اہل و حفاظت، اہل و عیال حفاظت کا۔ من نیمگا چہ رضا انت، اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بی۔ مومنا روچگ۔